أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الطيرة. بۇ يامان پال ئېلىش، يەنى ئۇچارلىقتىن يامان پال ئېلىشنىڭكى بايانىنىڭكى ھەققىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. يەنى تىيارەت. تىيارەت دېگەن مەيلى تىيارەت دەيدۇ. شۇنىڭدەك تىيارەت، بەزىلەر تەيرەت دەيدىغان ئىشمۇ بار. بۇ نېمە دېسە، بۇ بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدىن يامانلىق، يەنى شۇملۇق ئىزدەپ، يەنى شۇملۇق بىر نەرسە-كېرەكنى شۇنداق ئادەم كۆڭلىگە كېچىپ، بولمايدىكەن بۇ، دەپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تىيارەتچۇ دەيدۇ. ئەمدى بۇ تىيارەت دېگەن گەپنىڭ ئۆزى تەتەييەرە يەتەتەييەرۇ تىيارەتەن دەپ، مەسىلەن، تەھەييەرە يەتەھەييەرۇ تەھەييەرەتەن دەپ مۇشۇنداق كەلگەندەك، بۇ بىر تەتەييەرەنىڭكى نېمىسى ئۇ؟ مەسدىرى. تەتەييەرە دېگەن گەپ ئەسلىدە بۇنىڭ سۇلاسى مۇجەررەتنىڭكى ئۆزى تارە يەتىرۇ تەيرەن، يەنى ئۇچتى، يەنى ئۇچارلىقنىڭكى ئۆزى بۇ ئۇچتى دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئۇچارلىقلارنىڭكى ئۆزى ئۇچتى دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ تارە يەتىرۇ، تەير، تائىرۇن، مەتىرۇن دەپ. شۇڭا ئۇچارلىقنىڭكى ئۆزىنى تائىر دەيدۇ. ئايروپىلاننىچۇ تەييار، تەييارەتۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغاندا ئاتايدىغان گەپ، تەيران دەپ مۇشۇنداق ھاۋا يوللىرى نېمىسىنى مۇشۇنداقچۇ ئاتايدۇ ئەمدى. ئەمدى بۇ تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن چىققان بۇ تەييارەت ئەسلى تەتەييۇرەن دەپ كېلىشى كېرەك، ئەمما بۇ ئەرەب تىلىنىڭ ئىچىدە پەقەت تەپەئەلە يەتەپەئەلۇ بابىنىڭ مەسدىرىنىڭكى تەپەئۇلۇ كەلمەي، بۇ تەتەييەرەنىڭكى تىيارەتەن دەپ، مانا مۇشۇنداق كېلىدىغان نېمە باركەن؟ ئادەتچۇ باركەن. پەقەت ئىككى دانە پېئىلمۇ شۇ ئەتراپتا ئىكەن. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ، نېمە ئۈچۈن مۇنداق دەيدۇ دېسە، نېمە ئۈچۈن بۇنداق ئۇچارلىقنى بۇنداق نېمە قىلىدۇ، شۇم نېمە دەيدۇ دېسە، ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقتىدا ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن بىر سەپەر قىلماقچى ياكى بىر ئىش قىلماقچى بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ئەتىگەندە باشلاپ، ياكى ئۇنى قىلماقچى، يا بۇنى قىلماقچى، يا توي قىلماقچى، بىر ئىش قىلماقچى، تىجارەت قىلماقچى بولغان بولسا، شۇنداقلا چىققان ۋاقتىدا بۇ ئادەمگە بىر ئۇچارلىقنىڭ ئۆزى ئۇچۇپ مېڭىپ، شۇ يەرگە شۇنداق ئۇچارلىق ماڭغاندىن كېيىن ئوڭ تەرەپكە شۇنداق كەتسە ياكى ئوڭ تەرەپتىن ئۇچۇپ مۇنداق ماڭسا، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، ھە، بۇ ئىشىمىزنىڭ ئۆزى ئوبدانكەن، مۇشۇ ئۇچارلىق ئۇچقاندىن كېيىن مۇ ئىشىمىزنى شۇ قىلساق بولىدىكەن، دەپ، مانا مۇشۇ سەۋەب بىلەن ئۇنى نېمە دەپ ئاتىغان، ئۇنى تىيارەت دەپچۇ نېمە قىلغان، ئۇنى ئاتىغان. يەنى بۇنىڭدىن نېمە قىلىش؟ شۇم پال ئېلىش، يەنى ياخشى. ئەمدى بۇنىڭدىكى ئەگەر ئۇ ئادەمگە ئۇ ئۇچارنىڭ ئۆزى سول تەرەپتە ماڭغان بولسا، سول تەرەپتە ماڭغان شۇنداق قاراپلا، يا سول تەرەپكە ئۇچۇپ كەتتى ياكى سول تەرەپتە ماڭدى، ئۇ ئادەمنىڭ يا سول تەرىپىدە. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قاراپلا، ۋاي، بۇ ئىشىمىز بولمايدىكەن ئەمەسمۇ؟ دەرھال بۇ ئىشنى توختىتىشىمىز كېرەك، قىلماسلىقىمىز كېرەك. باشقا كۈننىڭكى ئۆزىگە بۇنى نېمە قىلىشىمىز كېرەك، بۇنى شۇ باشقا كۈندە قىلىشىمىز كېرەك، دەپ، مانا مۇشۇنداق دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە باركەن، ئىشچۇ باركەن. شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى نېمە دەپ ئاتاپتىكەن ئاشۇنى؟ ئۇچىدىغان نەرسە بولغان بولغاندىكىن بۇنى ئۇچارلىق، يەنى ئۇچارلىقلارنىڭكى، ئۇچارلىقنىڭكى ئۇچۇش ئارقىلىق بىر ئادەم ئۆزىنىڭكى قىلماقچى بولغان ئىشنىڭ ئۆزىنى بەلگىلەش. ئاشۇ ئۇچارلىق ئۇچقانغا قاراپ. بۇ نېمە ئىسلام دىنىمىزدا بۇ يوق. ھەم ئەقىلغىمۇ، ھەم بۇ ھېچقانداق بىر نەرسىگە توغرىچۇ ئەمەس. بىر ئادەمنىڭكى جانلىق ھەم ئەقىللىق تەپەككۇر قىلالايدىغان، ياخشى-ياماننى سەۋەب قىلىش ئارقىلىق ئۇنى قىلالايدىغان بىر ئادەم مەخلۇقنىڭ ئەقىلى يوق بىر مەخلۇقنىڭكى قىلغان ئىشىغا قاراپ ئۇنى بەلگىلەشنىڭكى ئۆزى بۇ ئىنسانغا نېمە ئۇ؟ ھاقارەت. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئىسلام دىنىمىز نېمە دېدى؟ ئۇنى توستى. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرى بار، پال دەيدىغان، ئۇ نېمە بۇ؟ ئۇ باشقا. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچىنىڭكى ئۆزىدە بارىھ، سانىھ دەيدىكەن. مەسىلەن، ئوڭ تەرەپكە ئۇچقان بولسا بارىھ، يەنى تەتەييۇر قىلدۇق، بارىھ بولدى دەپ. سول تەرەپكە ئۇچقان بولسا سانى دەپ مۇشۇنداق ئاتايدىغان بۇ جاھىل ئەرەبلەرنىڭكى شۇنداق ئىشى باركەن ئەمدى. بۇنى ئاندىن نېمە دەپ ئاتايدىكەن ئۇنى؟ تەتەييۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئاتايدىغان گەپ بۇ. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ توغرىچۇ ئەمەس. ئەمدى بۇ باب مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ. توختىلىدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لا ئەدۋا ۋە لا تىيەرەتە ۋەششۇمۇ فى سالاسىن فىل مەرئەتى ۋەددارى ۋەدداببەتى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: يوق، يۇقۇملۇق كېسەلنىڭكى يۇقۇشىچۇ يوق. يەنى بىر ئادەمگە بىر كېسەل بولغان بولسا، شۇ كېسەلنىڭ ئۆزى بۇ ئىككىنچى بىر ئادەمگە ئۆز كۈچى بىلەن، ئۇ كېسەلنىڭ ئۆزى ئۆز كۈچى بىلەن بۇ كېسەل ئىككىنچى بىر ئادەمگە يۇقىدىغان ئىشچۇ يوق. بۇنداق بىر ئىشچۇ يوق. ئۇنداق ئىشچۇ يوق. دەپ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. يەنى ئەدۋا دېگەن گەپ نېمە قىلدى؟ يەنى كېسەلنىڭكى بىر ساھىب، كېسەل بولغان ئادەمنىڭ ئۆزىدىن ئۇ يەردە توختىماي، ئۇ يەردە تاجاۋۇز قىلىپ ئىككىنچى بىر ئادەمگە ئۆتۈش. بۇ يوق دەيدۇ. بۇ نېمە يوق. ئەمما بۇنىڭكى بولۇشنىڭكى ئۆزى، بۇنىڭكى بولۇشنىڭ ئۆزى قايسى تەرەپتىن بار؟ ئەمدى بىر ئادەم شۇنداق كېسەل بولغان ماناملا بۇ كېسەلنىڭ ئۆزى يۇقىدۇ. كېسەل ئۆزى يۇقىدۇ. بۇ ئۆزىنىڭ كۈچى بار، مۇشۇنداق ئاپىرىپ نېمە قىلىدۇ دەپ بۇنىڭغا باغلاش. ئەمما بۇ بىر سەۋەبىي نەرسىگە باغلاش ئارقىلىق ئاللا تائالا بىر كېسەل، يۇقۇملۇق كېسەل بولغان بولسا، شۇ يۇقۇملۇق كېسەلنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا بىر ئادەم بىلەن كېسەل بولغان ئادەم ئىككىسى يا كۆرۈشۈپ قالسا، يا يېقىن تۇرسا ياكى مۇشۇنداق نېمە بولغان بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا مۇشۇنداق بەركەتتى. بەركەتكەندىكى بۇ ئاللانىڭكى مانا ئورۇنلاشتۇرۇشى ۋە ئاللانىڭكى بەركىتىشى بىلەنچۇ بولدى. بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ كېسەلنىڭ ئۆزى يۇقۇم، ئۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز ئۇ چاغنىڭ ئۆزى كۆرۈشمەسلىكىمىز ياكى بىز بارماسلىقىمىز يا ئۇ كەلمەسلىكى، مىدىرلىماسلىقى دېگەندەك بولسا ئۇ باشقا. ما يەر بىۋاسىتە كېسەل بولغان ئۆزى، ئۆزى ماڭىدۇ دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، ۋەلا تىيارەتە دېدى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئىشىنىڭكى كەلگۈسىدە قانداق بولۇپ بەلگىلەيدىغانلىقىنى، مانا ئاشۇ ئۇچارلىق ئارقىلىق ئاشۇنداق بەلگىلەشنىڭ ئۆزىچۇ يوق. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ يوق. بۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە، يەنى ئىسلام دىنىغا كىرىشنىڭ، بۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا قىلىدىغان مۇشۇنداق جاھىل ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق ئىشى بارتى. بۇ ئۆز ئوتتۇرىسىدا خۇراپىي، بۇ نېمە ئۇ، ھېچقانداق بىر ئىلمىي ئاساسى يوق، جاھىل، نادانلىق، مانا مۇشۇنداق سەپسەتە، مانا مۇشۇ ئىشنىڭكى ھېچقانداق نېچۇ يوق. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۇ تۈپتىن خاتا؟ چۈنكى بىزدىكى ئىمانىمىز ۋە ئېتىقادىمىز ئۇنداق دەپچۇ قارىمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى مانا ئۆز ئىختىيارى بىلەن ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇ ماددىي دۇنيانىڭ ئۆزىدە ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سەۋەبىي دۇنيا قىلىپ، سەۋەبكە باغلاپ ياراتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بىز بىر ئىشنى قىلماقچى بولساق، ئۇنىڭغا ئاساسەن بىز پال قىلىپ، ئۇچارلىققا قاراپ بەركەتمەي، ئۇنىڭكى سەۋەبىنى قىلىپ، سەۋەبنى قىلىپ، پۈتۈن ئىمكانىيەتنىڭ ھەممىنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن قەلبىمىزدە رەسمىي بۇنى ئاللاغا نېمە قىلىمىز، ئاندىن تەۋەككۈلچۇ قىلىمىز. ئاللاغا تاپشۇرىمىز. ھە، بۇنىڭدىكى ئىش سىلىك قېلىپ قالدى، يا ئاللا. بىزنىڭ كۈچىمىز يەتكەن ئىش ھازىرچۇ مانا قىلدۇق. قىلغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئەمەلگە چىقىشنىڭكى ئۆزىنى سىلىگە تاپشۇردۇق دەپ، ئاندىن كېيىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇنى تەۋەككەلتۇ ئەلەللا دەپچۇ قىلىدىغان گەپ. بۇ مانا بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ. بۇنىڭغا بۇ تۈپتىن نېمە ئۇ؟ زىت. نېمە ئۇ؟ تۈپتىن زىت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بۇ ھەدىستە دېدىكى، ئەششۇمۇ فى سالاسىن. مانا شۇملۇق ئۈچ نەرسىدىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە شۇملۇق ئۈچ نەرسىدە دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدىكى، مانا ئالدىدا بۇنىڭدىن كېيىن لا تىيارەتە دېدى. بۇ تىيارەت يوق دەپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بۇ يەردە شۇملۇق، يەنى بىر نەرسە-كېرەكنىڭكى يامان بولۇشى شۇ نەرسە-كېرەكنىڭكى بولۇشنىڭكى سەۋەبىدىن بولىدۇ دېگەندىن كېيىن، يەنى شۇ نەرسىنىڭ ئۆزىدىن بولىدۇ دېگەندىن كېيىن گويا بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ زىت. نېمە ئۇ؟ زىت. ئەمدى زىت بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە تىيارەت يوق دېگىنى، تىيارەتنىڭكى ئىچىدىن ئۇ جاھىل ئەرەبلەر ئىشلىتىۋاتقان، ئېتىقاد قىلىۋاتقان بۇنداق بىر نەرسىلەرنىڭ ھەممىسى يوق. لېكىن بوپ قالسىمۇ، مانا مۇشۇ ئۈچ نەرسىدىچۇ بوپ قالىدۇ. بۇ ئۇنىڭدىن ئىستىسنا قىلىپ نېمە قىلغانلىق، بۇنىڭدا مەزمۇندا چىقىرىقلىق. ئەگەر مۇشۇ ئۈچ نەرسىدىن بوپ قالدى دەپ قاراپ قالسىمۇ، ئەگەر بولىدۇ بۇ دەپ قالسا، مەسىلەن، يامانلىق بولىدۇ بۇنىڭدا، بۇ ئىشلارنىڭ ئىچىدە دېسەك، ئۇ چاغنىڭ يامانلىق بولىدىغان ئىشنىڭ ئۆزىدە ئۈچ خىل نەرسىدە بولۇشى مۇمكىن. ئۈچ خىل نەرسە بولۇشى مۇمكىن دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. بۇ مۇشتاقچۇ نېمە دېگەن؟ مۇشتاق دېگەن گەپ. بىرسى ئايالدا. ئەمدى بۇ ئايال كىشى، ئىككىنچىسى ئاندىن كېيىن تۇرۇۋاتقان ھويلا، ئۈچىنچىسى مىنىۋاتقان ھايۋان. مانا ئۈچ نەرسىچۇ بولىدۇ شۇملۇق دەپ، مانا مۇشتاقچۇ دېدى. بۇ ئۈچ نەرسىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە بولغان نەرسە. ئەمەلىيەتتە نېمە قىلغان نەرسە؟ بولغان نەرسە، ھەر بىر نەرسىگە بۇنى باغلاقلىق. نېمىشقا؟ چۈنكى ئۈچ نەرسە دېگەن بىر ئادەم ئۈچۈن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدىغان ۋە ئۇنىڭدىن ھېچقانداق ۋاقىتتا ئاجرىمايدىغان نەرسە. بۇ ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، باشقا ئىشنى قىلىمەن دەپ، ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دەپ ئاپىرىپ، ئۇنى ئاپىرىپ، مۇشۇنداق ئۇچارلىققا قاراپ ئۆزىدىكى ئىشىنى يا ئۇنىڭغا، يا بۇنىڭغا، ياكى پالانى كۈنى ئېتى، ياكى بولمايدۇ، ما ئىش بولۇپ قالدى، ۋوي، بولۇپ قالغاندىكىن بۇ بولمايدۇ بۇ ئىشتا، دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى تۈپتىن يوق. تۈپتىنچۇ يوق. شۇ ما ئىشتىن باشقىچۇ يوق. شۇ يوق. بولۇپ قالسىمۇ، ئەگەر مۇشۇنىڭدىچۇ بولۇپ قالىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاياللارنىڭكى، بۇ يەردە كەمسىتىش ياكى نېمە ئەمەس. چۈنكى ئاياللارنىڭكى مانا ناھايىتى جىقلىرى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئىچىدە قانداقكى ئەرلەرنىڭ ئۆزى شۇنداق بولغاندەك، ئۇنىڭ ئىچىدىمۇ يەنە مەلۇم دەرىجىدە ئەسكى ئەرلەرچۇ بولىدۇ. قانداقكى مانا ئاياللارمۇ شۇنداق بولىدۇ. ئاياللار بۇ قانداق بولىدۇ؟ ئاياللارنىڭ ئۆزى ئىشتە ئاغزى يامان، ئاشۇنداق بىنىسى ئىككىلەيدىغان، ئۆزىنىڭ دېگىنى بويىچە تۇرۇۋالىدىغان، بىكار تۇرماي ئۇرۇشىدىغان، مۇشۇنداق ئاياللارچۇ بار. مۇشۇنداقچۇ ئاياللار بار. داۋاملىق ئېرىگە، بالا-ۋاقىلىرىغا ھاكازا ئۇرۇشۇپ، تىلىنى ئۇزارتىپ تۇرىدىغان مۇشۇنداق بار. ئەمدى بۇنى قويۇپ بېرەي دېسە ئەسلى بالىسى بار. قويۇپ بەرمەي دېسە مۇشۇنداق ئۆتۈپ كۈندە پاراكەندە، تۈن كۆڭلى بىر خوش يوق. ئەسلى ئەر-ئايال دېگەن ئايەت، قۇرئاندىكى ئايەتكە ئاساسەن ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە رەھمەت، بىر-بىرسىگە مەۋەددەت ھەم سەكىنەت بولىدۇ ئەمدى. سەكىنەت بولىدىغان گەپتى. ئۇنداق بولماي، داۋاملىق يوق گەپتىن پارچە چىقىرىپ ئاشۇ يەردە، ھېلى ئانى قىل، ھېلى مانى قىل دەپ. چۈنكى ئىنسان، ئاياللارنىڭ تەبىئىتى، مانا، ئەرلەرگە قارىغان ۋاقتىدا بىر قەدەر سۇيۇق. بۇ بىر يەر ئىشتىكچۇ تۇرمايدۇ. تۇرمىغاندىكىن بىر نەرسە كېرەكنىكى تەسىرگىچۇ ئېنىق ناھايىتى ئىشتىك ئۇچراپ كېتىدۇ. بولۇپمۇ، مانا، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، نېمە، ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا تېلېۋىزور ۋە ھاكازا دەپ ئەتراپىدا كۆرۈۋاتقان، ئاشۇنداق مېڭىپ كېتىپ قالغان، ئاشۇنداق ئادەملەرنى كۆرۈپ، ئاشۇنداق ئاياللارنى كۆرۈپ، ئاندىن ئاپتوماتىكىل تەسىر قىلىپ، ئاندىن كېيىن ئۇقا ئۇقماي، ئاندىن ئۆيگە ئاپىرىپ، ئۆيگە بېرىپ مۇشۇنداق قىلىپ، بىكار تۇرماي ئۇرۇشۇپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. سەن نېمە ئىش قىلمايسەن، سەن نېمە ئىش پۇل تاپالمايسەن، ئۇ تاپىدۇ، بۇ تاپالمىدۇ، سېنى نەرگە كامتى دەپ. مانا مۇشۇنداق قىلىش خاپا قىلىپ، شۇنداق جاپا تارتىپ ئىشلەپ، ئاشۇنداق قىلىۋاتسىمۇ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشلارچۇ بار. بۇ ھەممىسى ئۇنداق دېگەنلىك ئەمەس. شۇنىڭ ئىچىدە مەلۇم دەرىجىدىن. يەنى شۇ تىجارەتنىڭكى بولىدىغان تەرەپ بولۇپ قالغان بولسا، ئەگەر بولسا، مۇشۇ شۇنداق بولۇپ قالىدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا تۇرۇۋاتقان ئۆي. ئەمدى تۇرۇۋاتقان ھويلىنىڭكى ئۆزى دېسەك، ئاللا تائالا ئىنساننى ئىنسان قىلىپ يارىتىشتا ئۇنىڭكى ئەسلى تۇرىدىغان، مەيلى جانلىق بولسۇن، ھەر بىرىنىڭكى تۇرىدىغان ۋە ئۇنى ئارام ئالىدىغان، كۆڭلى ئارام تاپىدىغان بىر يەر بار. ئۇ يەرنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ مانا ئىنسانلار ئۆي دەيمىز. شۇنداقمۇ؟ تۇرالغۇ جاي دەيمىز. قالغان مانا ھايۋانلارنىڭكى ئۆزىنى قوتان دەيمىز، ئۇچارلىقلارنىڭ ئۆزى ئۇگىسى دەيمىز، دېگەنلىدەك مۇشۇنداق ئىسىمچۇ بار. مانا بۇنىڭغا ئاساسەن ئىنسان بولۇپ مۇشۇنداق بىر نەرسە بولمىسىچۇ بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە ئۆڭكۈردەك مانا بىر نەرسە بولمىسا بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھويلىدا دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر شۇ ھويلىنىڭكى ئۆزى كۆڭۈلدىكىدەك بولماي، ئۇنىڭكى ئەتراپىدىكى قوشنىلار، مانا ئارقا تەرىپىدىكى يېنىدىكى قوشنىلارنىڭ ئۆزى ياكى ئۇ ئۆينىڭكى، ئۇ ھويلىنىڭ ئۆزى ئوبدان بىر سېلىنىپ مۇنداق قىلمىسا، ھېلى دېگەندەك كۆڭلى بولماي، ھېلى ئايزى بولۇپ قالسا، ھېلى مايزى يا تاۋۇپ قالسا ياكى ھېچكىم نېمە قىلمىسا، شۇنىڭ بىلەن بۇ ئادەم خاپا بولۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ يەردە داۋاملىق خاپىلىق ئېلىپ كېلىدىغان گەپ. نېمە ئۈچۈن مۇنداق بولىدىغاندۇ دەپ، مۇشۇنداق مۇشۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچى، ئۈچىنچىدىن داببە. يەنى ئۇ ئادەم ئىشلىتىدىغان ھايۋانات، چارپاي ھايۋان. چارپاي ھايۋان بولغاندىكىن بۇنىڭغا ئىنساننىڭ ھەر قانداق ۋاقىتتا مەن سەپەر قىلمايمەن دېگىلى بولمايدۇ. چۈنكى ھاياتنىڭ ئۆزىدە سەپەر قىلىدىغان ھېچ بولمىدى دېگەندە 1-2 كىلومېتىر يەر بولسىمۇ بار. بۇ داۋاملىق بۇ ئادەم ماڭىمەن دېگىلى بولمايدۇ. ئۇنىڭغا ئاشۇنداق ئىشتىك ماڭىدىغان، ئاشۇنداق يۈك كۆتۈرىدىغان، ئاشۇنداق بىر نەرسە لازىم بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇمۇ ئايرىلمايدىغان بىر نەرسە. ئۇنداق ئەگەر بولۇپ قالسا، ئەگەر ئاشۇ كاپىرلار، يەنى شۇ جاھىل ئەرەبلەر دېگەندەك، مانا مۇشۇنىڭدا بولۇپ قالىدۇكى، ئۇ قاۋۇ مىنگەن ئۇلىغىنىڭكى ئۆزى ئوبدان بولماي، ئەسكى بولۇپ، ھېلى تېپىدىغان، ھېلى ئۈسىدىغان، ھېلى چىچاڭشىپ قاچىدىغان، مايەردە ئايىزى تۇرۇۋالىدىغان، مانا مۇشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغدا مانا مۇشۇ يەردە بولىدۇ شۇملۇق، يەنى ئەسكى مۇشۇنداق ئادەمنىڭ يۈزىدىن مۇشۇنداق خاپىلىق ئېلىپ كېلىدىغان ئىشلارنىڭ ئۆزىچۇ مۇشۇنىڭدا بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. بولمىسا بۇنىڭدا باشقا نېمە يوق ئۇنىڭدا؟ ئۇنىڭدا ئىنسان ئۈچۈن، ئۇنىڭ ھېچقانداق ئۇنداق پادا ئېلىپ، ئۇنىڭدا ئانىڭدا مۇنداق قىلىمەن، ما كۈنى مۇنداق بولسا مۇنداق قىلىمەن، ما ئىش بولۇپ قالدى، بۈگۈن قىلمايمىز، كۆڭلۈم مۇنداقراق تۇردى يا بۇنداق بولمىدى دەپ، ئۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق دەيدۇ ئەمدى. دېدى ئىمام زۇھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە، شۇنداق دەپتۇ، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، تىيارەت دېگەن نەرسە يوق ئىسلام دىنىمىزدا. بۇ نېمە؟ بىر ئىشنىڭ ئۆزىنى ھازىر دېگىنىمىزدەك، بۇنداق ئىش ھەرگىز يوق ئىسلام دىنىمىزدا. مۇسۇلمان ھەم بۇنى ئۈچۈن قىلمايدۇ. بۇنچە يوق. ئەمدى ئەگەر بولۇپ قالسىمۇ، بۇ تىيارەتنىڭكى ياخشىسى نېمىدۇر؟ ئۇ پالدۇر. پال. پال ئالسىڭىز، ئاندىكى شۇ سىرتتىكى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن شۇ پال دەيدىغان بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ شۇ تىيارەت. ھەي، ما ئىش بولۇپ قالدى، مانداق بولۇپ قالدى، ئۇنىڭ سەۋەبى قارا، مانداق بولۇپ قالدى. بولۇپ قالغاندىكىن شۇنىڭغا قارىتا مانداق بولۇپ قالدى دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى سىرتتىكى نەرسە ئۇ ئادەمگە نىسبەتەن بىر خىل ئىش بار. بۇنىڭدىن پال ئېلىش. ئۇ پال ئېلىش دېگەن نېمە؟ مەسىلەن، دېدىلەر ئۇلار، نېمىدۇر ئۇ نېمە پال دېگەن؟ پەلۇن، ئەسلى پالۇن دەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىغىمۇ مۇشۇنداقچۇ كىرگەن. يەنى پال ئېلىپ، رام بېقىپ، مۇشۇنداق رامبانلىق قىلىش دېگەندەك مۇشۇنداق ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پال. مانا پال سېلىش دېگەن ئىشچۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىچۇ بار. مانا بۇنداق ئىشنىڭكى ئەگەر مۇشۇ بىز پال سېلىش دېگەن گەپنىڭ ئۆزى خاتا، ھېلىقى رامبانلىق قىلىپ، مانا غەيىبنى بىلىمەن دەيدىغان مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى رامبانلىق دەيدۇ ئەمدى. بۇ يەردە پال سالدى دەيدۇ، بۇ ئۇ مەنىدە ئەمەس بۇ يەردىكى. بۇ يەردىكى پال دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنى سوراپ دېدىكى، پال دېگەن نېمە دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. پال دېگەن بىر ياخشى سۆز بولۇپ، ئۇنى بىر سىلىنىڭكى بىرىڭلار نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. بۇنى پال دەيمىز. يەنى قانداق؟ بىر ئادەم ئەتىگەن قوپۇپ شۇنداق نېمە قىلسا، يا ناھايىتى چىرايلىق بىر ئادەمنىڭ ئىسمىنى ئاڭلايدۇ. يا ئۇچارلىق چىرايلىق بىر ئاۋازنىچۇ ئاڭلايدۇ. يا چىرايلىق بىر گەپنى ئاڭلايدۇ، يا قۇرئاننى ئاڭلايدۇ، يا نېمىنى ئاڭلايدۇ، ياكى شۇنىڭغا ئائىت بولغان زىكىر تەسبىھ بىر ئادەمنى ئوقۇۋاتقان شۇنداق ئىش قىلىمەن دەپ ماڭسا، يا شۇ ئىش، بىر ئىشنى ماڭىمەن دەپ ماڭسا، شۇنداق بىر ئاڭلايدۇ. ئاندىن كېيىن كۆڭلى شۇنداق ئاڭلاپ، كۆڭلى پىللىتە شۇنداق نېمە بولۇپ قالىدۇ، ئۇ چاغدا ۋاللا بولۇپ قالىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ پال بولىدۇ. مانا مۇشۇنى قىلسىڭىز، ئۇ چاغدا بۇ بولىدۇ. ھە، ما ئىش مۇنداق بوپتۇ ئەمدى. مۇنداق بولغان چاغدا جەزمەن ما ئىشنىڭ ئۆزى بولىدىكەن. مەن قىلسا بولىدۇ دەپ كۆڭلى شۇنداق راھەت بولۇپ، شۇنداق چىقسا ئىشنىڭ ئۆزى، شۇنداق ئاقىم-ئاقىم كېلىپ كېتىپ قالغان، بولۇپ قالغان، ماشائاللا دەپ مۇشۇنداق ماڭىدۇ. بۇ ئىشچۇ بولىدۇ. بولمىسا ئۇنىڭدىن باشقا بۇ ھېلىقى تىيارەتنىڭكى يېڭى بىر تەرىپى بولغان، ئۇ تەرىپى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بولۇپ قالسا مۇشۇنىڭدا بولىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. بابۇل پالى. يەنى پەلى دەيدۇ، نېمە بىلەن؟ ھەمزە بىلەن. بۇ پال سېلىش، يەنى پال دېگەن گەپنىڭكى بايان قىلىشنىڭكى ئۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى پال دېگەن نېمە؟ پالنى بايان قىلىشنىڭكى بابى بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تىيارەت دېگەن نەرسە يوق. يەنى پال نېمە؟ ياخشى، يامان پال سېلىش. يەنى بىر ئىشنىڭ ئۆزىنى باشقا بىر نەرسە كېرەككە باغلاش ئارقىلىق قىلىدىغان بۇنداق بىر خۇراپىي بىر نەرسە دىنىمىزدا يوق. بۇنى مۇسۇلمانلارچۇ قىلمايدۇ. بۇنىڭكى ئەڭ ياخشىسى، مەسىلەن، ئەڭ ياخشىسى نېمە؟ پال دەيدۇ ھازىر مېنىڭ ھېدىس دېگەندەك. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، نېمە پال دېگەن يا رەسۇلاللا؟ ئانىدا ساھابىنىڭ ھەممىسى سوراپتىكەن، مانىدا ئەبۇ ھۇرەيرە ئۆزى يالغۇز سوراپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پال دېگەن بۇ ياخشى بىر سۆز بولۇپ، ئۇنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى بىرىڭلار نېمە قىلىدۇ، ئۇنى ئاڭلايدۇ. مۇشۇنى دەيمىز، نېمە دەيمىز ئۇنى؟ پال دەيمىز. بۇنى ئۆزۈڭلار مۇشۇنداق، ھە، مۇنداق ياخشى گەپ قىلدىم، ياخشى گەپنى ئاڭلىدىم ياكى مۇنداق ئوقۇۋاتىدۇ، ھاكازا دەپ مۇنداق قىلساڭلار بۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقىسىنى، يەنى، ئۇششاقلىق ئانداق بوپتىكەن، ما ئىش مۇنداق بوپتىكەن، مۇنداق بولسا بولمايدۇ، بولمىسا ئانداق بولىدۇ دەپ مۇنداق قىلساڭلارچۇ بۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. شۇ ئاشۇ پال سېلىش، ئاشۇ ئىشنىڭكى ئىچىدىكى، ئاشۇ ئىشلارنىڭكى ئۆزى، بۇنىڭ ئىچىدىكى يامان تەرىپىنىڭ ئۆزىنى ئاشۇ نېمە قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئۇنى ئىشنىڭكى ئۆزى ئىشقا باغلاپ، مۇنداق قىلىش ئۆزى يوق. ئەمما بۇنىڭكى يەنە بىر تەرىپى بار. ئادەمنىڭ گەپنى ئاڭلىسا قۇلاق ئارقىلىق، ياخشى ئىسىم، مەسىلەن، ياخشى گەپ-سۆز، يا قۇرئان، ھەدىس ياكى ئايەتنى ئوقۇۋاتقان، شۇنداقلا ئاڭلاپ، ئاندىن كېيىن، ھە، كۆڭلى غىللە تۇرۇپ قالغان گەپ، ھە، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىشقا قاراپ، ھە، ما ئىشنى قىلاي ئەمدى دەپ، مۇنداق قىلساڭ ئۇچۇ رۇخسەت. ئۇنىڭدىن باشقا رۇخسەتچۇ يوق، دەپ پەيغەمبەر شۇنداق دېدى ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ئەدۋا يوق. يەنى كېسەلنىڭكى ئاپتوماتىك ھالەتتە ئۆزىنىڭ كۈچى بىلەن ئىككىنچى بىر ئادەمگە يۇقىدىغان ئىشچۇ يوق. سىيرىپ مانا ئاشۇ تاجاۋۇز قىلىپ ماڭىدىغان ئىشچۇ يوق. ئۆتۈپ ئىككىنچىدىن ئاناڭ بۇ مېڭىپ كېتەي دېگەن ئۇنىڭ ئىلمى يوق. ئەمما ئاللا بەركەتكەن، ھازىرقى دېگىنىمىزدەك سەۋەبى ئارقىلىق ئانداقچۇ بار. ۋە تىيارەت دېگەن نەرسە يوق. لېكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىزىقتۇرىدۇ مېنى ياخشى پال. ياخشى پال دېگەن نېمە بولسا، گۈزەل سۆز. مۇشۇ. ئانداق بولغاندىكىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىش قىلىپ ياكى بىر ئىش قىلىپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن گەپنىڭكى چىرايلىقىنى قىلىش كېرەك. چىرايلىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەتىگەندە، بولۇپمۇ ئەتىگەن سەھەرنىڭ ئۆزىدە ناھايىتى چىرايلىق قۇرئان، ھەدىس، ئۆزلىرى سىلىدە پالان پوكۇننىڭ ئىسمى، شۇڭا بالىنى ئىسىم قويغان ۋاقتىدا ناھايىتى چىرايلىق، مەزمۇنلۇق ئىسىمنىڭكى ئۆزىنىچۇ قويۇش كېرەك. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇچۇ بولىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. پالنىڭكى ما تەرىپى بولىدۇ ئەمدى، پال، مۇنداق. ئەمما بىزنىڭكى رايونلىرىمىزدا پال سالدى دەپ، بۇ پال سېلىشنىڭكى نېمە ئۇ؟ ياكى تاش، ياكى بولمايدۇ كارت، قەغەز ئارقىلىق. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ پال ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ ئانداق پال، ئۇ ھارام. بابۇن لا ھامەتە. مانا بۇ بىر بابتۇر، ھامەت، ھامە دېگەن نەرسە يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ھامەت يوق دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭدا، ئۇنىڭ ئۈچۈن توختالدۇق ئەمدى. ئەمدى ھامەت دېگەن گەپنىڭ ئۆزى ھاممەتۇن، ئەسلى ھاۋاممۇن دەپ ئادەمنىڭ بېشى دەيدۇ. كېيىن ئاندىن كېيىن بىر ئادەملەرنىڭكى ئىشىنىڭكى قانداق بولۇشىغا قاراپ بىر ھايۋاننىڭكى ئۆزىنى، نېمە دەيدۇ؟ مانا ئاشۇ ھامەت دەيدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق قىلسا، ئۇرۇشۇپ ئۆلۈپ قالسا، ئۇنىڭ قىساسىنى ئالمىسا، بۇنىڭكى جېنى ئاشۇ ئادەمنىڭ ئىشىگە بولۇپ، كېيىن ھايۋان بولۇپ، ھايۋاندا ئېلان بولۇپ چاقىدۇ. چاقىپ باشتا ۋارقىراپ باشتاقچۇ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىساسنى ئېلىشىمىز كېرەك دەيدىغان ئاشۇنداق ئادەمنىڭ جېنى ما ئادەمدە يا ئۆلۈپ كەتكەن ئاشۇنداق قىساس ئېلىنمىغان ئادەمنىڭ جېنى ما ئادەم مۇشۇنداق ھاياتتا مۇشۇنداق تۇرۇپ قالىدۇ، ئۇنىڭ قىساس ئېلىشىمىز كېرەك. مۇشۇنداق دەيدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. مانا بۇ نېمە ئۇ؟ يوق. ئۇچۇ يوق. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ھېچقانداق ئەدۋا، تىيرەت، ھاممە ۋە سەپەرچۇ يوق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ھاممە دېگەن گەپچۇ يوق. يەنى بىر ئادەمنىڭكى ئىشىگە ئېلان كېلىۋالدى، ياكى باش كېلىۋالدى، يا جىن بېسىۋالدى، ھاكانداق بولدى، مۇنداق بولدى دەيدىغان ئىشچۇ يوق ئىسلام دىنىمىزدا. شۇ نەرسە كىرىپ، ئاندىن كېيىن ئىككىنچى جانلىقنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ قورسىقىغا كىرىۋېلىپ، ئاندىن كېيىن مۇشتاق قىپتۇ، ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ، ئاندىن كېيىن بۇنى چىقىرىمىز دەپ بىچارىنىڭ ئۆزى قانداق قىلدى ئاندىن كېيىن؟ داخان، قارا كىتاب، خۇراپىي، ئاشۇنداق كىشىلەرنىڭكى كېشىگە بېرىپ، ئاندىن كېيىن رامبال، قارا كىتاب ئوقۇيدىغان، باخشىنىڭ قېشىغا بارىدىغان گەپ، ئاشۇنداق ئەپسۇنكەشنىڭكى، ئۇنىڭكى نېمە ئوقۇغانىنى بىلمەيدىغان ئاشۇنداق ئادەمنىڭ قېشىغا بېرىپ، بىچارىنىڭ ئۆزى ئاندىكى بەدەنلىرىگە كەتمەن ياقىدىغان، قىزىتىپ ئوتتىن ئۆتتۈرىدىغان، مۇنداق قىلساق ئانداق بولىدىكەن دەپ، ئۇ بىچارە ئادەمنى ئاپىرىپ، مانا خۇراپىي ھازىر رايونلاردىمۇ ئۇنى جىننى چىقىرىمەن دەپ قىلمىغان ئىشنى قالماي، ئاندىكى قۇلاقنى نەچچىنى ئۇرۇپ، ئاندىكى ئاشۇنداق قىلىپ نەتىجە قىلىپ يېتىپ، ۋاي چىقتىمىسى چىقتى دەپ، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل مۇشۇنداق ماددا تۈمى بىر نەرسىلەرنى ئىشلىتىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە بار، ئىشچۇ بار. بۇ چىقاردۇق ئىچىدىكى جىننى، ئەسكىلىنى چىقاردۇق يا كېسەلنى چىقاردۇق دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە يوق؟ ئۇ ئىسلام دىنىمىزدىچۇ يوق. بۇ نېمە؟ ئۇ خۇراپىي. ئۇنىڭكى چىقىدىغان نېمىسى بار، ئەگەر ئۇ يەر كىرىپ قالمايدۇ ئىنساننىڭ نېمىسىگە. كىرىپ قالغان نەرسە يوق. ھەممىسى ئاللا تائالا ئىنساننىڭ قەدىمىنى، نېمىنى، بەدىنىنىڭ ئۆزىنى ناھايىتى مۇستەھكەم ياراتقان. بىر نەرسە كىرىپ كېتىدىغان بىر ئىش يوق. ئەگەر كىرىپ كېتىدىغان ئىش بولسا، تۆشۈكلا بار. شۇندىن كىرىدۇ مىكروب، باشقا نەرسە ئارقىلىق، ئاندىن كېيىن ياكى نېمىلەر، ئاندىن كېيىن كىچىك ھايۋانلارنىڭ ئۆزى، كىچىك ھاشاراتلارنىڭ ئۆزىچۇ ئۇ كىرىپ كېتىدۇ. ئۇ چاغدا بولىدۇ. ئۇ يوق. ئۇ دېگەن ئۇنچىۋالاردىن ئۆلىدۇ ئەمدى كىرگەندىن كېيىن. ئۇ يەردە ھايات قالغان ئىش يوق. بابۇل كىھانەتى. بۇ كاھىنلىق قىلىشنىڭكى بايانىنى، كاھىنلىقنىڭكى، كاھىنلىق قىلىش دېگەنلىكنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى كىھانەت ۋە كاھانەت دەپ بۇنى ئىككى خىلچۇ دەپچۇ ئاتىلىدۇ. يەنى ئىككى خىل. مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئوقۇلىدىغانچۇ گەپ. ئەمدى بۇ يەردە كىھانەت دېگەن نېمە؟ كىھانەت دېگەن گەپنىڭكى ئۆزى، كاھىنلىق قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا رامبانلىق قىلدى، مانا دېگەن گەپچۇ شۇ. يەنى بىر نەرسە سېلىپ قوياي، يا ئانى قىلىپ قوياي، مانى قىلىپ قوياي دېگەن گەپنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ نېمە ئۇ؟ ئۇنى قارا كىتابلىق قىلدى ياكى رامبانلىق قىلدى دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر ئۇ گەپلەر. بۇنىڭكى ئاساسى نېمە بۇ؟ بۇنىڭكى ئاساسى بىر ئادەمنىڭكى ئۆزى كاھىنلىق قىلدى دېگەن گەپ، ئەسلى بۇنىڭكى مەنىسى كەلگۈسىدىكى ئىشنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم شۇ كەلگۈسىدە بولىدىغان ئىشنىڭ ئۆزى مەلۇم بىر سەۋەبكە قاراپ، ناھايىتى شۇ ئىشنى قىلىدىغان ئادەمنىڭ تەبىئىتى بەك يامان ئەسكى. شۇنداق ھېلىقى باشقا ئادەم قارىغان ۋاقتىدا شۇنداق قاراپلا، ياكى مانا ئىشقا قاراپ، مۇنداق قاراپلا، چىراي مېڭىۋېتىشقا قاراپلا، ئانا ئۇقۇپ قالغان گەپ. ھە، مۇنداق بولۇپ قاپتۇ، ئانداق بولۇپ قاپتۇ، مۇ يەر مۇنداق بولۇپ قاپتۇ دەپ. يا بىر نەرسە يۈتۈپ كېتىپتۇ دەپ. شۇڭا ئاندىكى بۇ، ئاندىكى بۇنى قاراپ، ھە، سىزنىڭكى مېنىڭ مۇنداق، مۇنداق بوپتۇ سىز. ياكى سىزنىڭكى ئېرىڭىز باركەن، سىز ياخشى كۆرمەيدىكەن. بىرسى بىلەن توي قويۇپتۇ يا يۈرۈپتۇ. يا ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ. ياكى بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ، كەلگۈسىدە ئەگەر مۇنداق قىلسا مۇنداق بولىدىكەن دەپ مۇشۇنداق خەۋەر بېرىدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ كاھىنلىق. بۇ نېمە ئۇ؟ رامبانلىق. بۇ نېمە ئۇ؟ بۇ ئىسلام دىنىمىزدا تۈپتىن ھارام. بۇنى قىلىشنىڭكى ئۆزىمۇ ھارام. شۇ ئادەمنىڭكى، ئادەمنى قىلىشقا رام باققا تۇرغاننىڭ ئۆزىمۇ ھارام. يۇلتۇزنى كۆرسەتتۇق دەپ، يۇلتۇزنى قاراپ بېقىڭ دەپ، مەن ئۇنىڭكى قىلىشقا بېرىشنىڭكى ھارام. شۇنىڭدەك ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزى يەۋاتقان، ئىچىۋاتقان، قەھۋە ۋە ھاكازا بىر نەرسە مۇنداق بولسا ئانداق بولىدۇ دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ھارام. شۇنىڭدەك كارت ئويناپ، مانا مانداق كارت چىقسا بۇ ھېلىقى تۇرۇبىدا جىق دەمدى. شۇنداق ئىش بولۇپ، ۋاي، ما ئىش بولسا بۈگۈن ما ئىش بولىدىكەن دەپ، ئاش كارت سېلىپ بىچارىنىڭ ئۆزى شۇ ۋاقتىدا ما ئىش بولسا مۇنداق بولىدىكەن دەپ، ئاشۇنداق قىلىپ، شۇڭا ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇ بىر خۇراپىي، ئىسلام دىنىمىز بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. بۇ پەقەت ئىسلام دىنىمىزنىڭكى ئالدىدىكى مۇشۇ مۇسۇلمانلار، ئۇيغۇر خەلقى ئېتىقاد قىلىۋاتقان لامان ۋە شامان دىنى دەۋاتقان ئاشۇ دىنلارغا ئېتىقاد قىلغان ھەم باخشىكەشلىك، جىنكەشلىكتىن ئىبارەت بولغان مۇشۇ دىنغا ئېتىقاد قىلغان شۇ دىننىڭكى قالدۇقى. قالدۇقى ۋاقتى، قالدۇقى بولۇپ، مانا ئىسلام دىنىغا كىرگەن ۋاقتىدا 100 ئانىدىن چىقىپ، مانىچە كىرمەكلىك. مەلۇم دەرىجىدە شۇ بۇ قەپقەلىق. بۇ نېمە بۇنى؟ بۇنى رامبال دەيمىز. يەنى كاھانەت، كاھىنلىق قىلدى، كاھىنلار بۇلار دەيدۇ. ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى تەرەققىي قىلغان ۋاقىت ئەمدى. ۋاي بىچارە ئادەملەرنىڭ، ئاشۇ يامان ئادەمنىڭ ئۆزى ناھايىتى گەپ-سۆز، ھەرىكەتلەردىن ئۇسۇپ كېتىدۇ ئەمدى. ئۇسۇپ كېتىپ، بىر بىچارە ئادەمنى بۇنى بىردەم تاپىدىغان، ھازىر مەسىلەن ھىندىستاندا ياكى ئافرىقىدا قاراپ باقىڭلار، ئاشۇ يەردە شۇ ئىشنى قىلىپ، ھېلىقى ئادەملەر، شۇ ئادەملەر، ئاشۇ كىچىككىنە بالا، ھەتتاكى ئۇ ئادەم سەتلىكى، بۇ ئادەمنىڭ شەيخلىرى بولۇپ، ئۇنىڭغا ئىشىنى قىلغۇزۇپ، ۋاي ئۇنداق قىلدى، مۇنداق قىلدى دەپ قالىدۇ، شۇ كۆرۈۋاتىمىز. بۇ ھېچقانداق ۋاقىتتا ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىگە ناھايىتى ئۇلۇغ قىلىپ ياراتقاندىكىن، بۇنىڭغا، ئۇنىڭغا نېمە قىلىش، ئىسلامنىڭ نېمىگە، ئىنساننىڭ مەدەنىيىتىگە، تەبىئىتىگە ماسلىشىش ئەمەس. ھەم ئەقىلگىمۇ مۇۋاپىق ئەمەس. بۇ نېمە ئۇ؟ بۇ بابتا بىز مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۆكۈم قىلدى. مانا ئىككى ئايال ھەققىدە، ھۇزەيل قەبىلىسىدىن بولغان ئىككى ئايال ھەققىدىكەن، ئۇرۇشۇپ قالغان ئىدى بۇ ئىككىسى. ئىككىسى بىر-بىرسى ئۇرۇشۇپ شۇ قېپتۇ. ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن قانداق بولدى دېسە، مانا ئاتتى بۇ ئىككىسىدىكى بىرى يەنە بىرسىگە بىر تاشنى ئېتىپتۇ. ئايال كىشى ئۇرۇشۇپ قالسا شۇنداق نېمە قىلىدىغۇ ئەمدى. ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەتكۈزدى. يەتتى بۇ تاش، شۇ يەنە بىرسىنىڭكى قورسىقىغا يەتتى، ئۇ ھالۋۇكى ئۇ يەنە بىرسى نېمە ئىدى؟ ھامىلىدار ئىدى. ھامىلە بولغان ئايالنىڭكى قورسىقىغا تاشنى بىر ئېتىپتۇ، تاس، بالىنىڭ ئۆزى چۈشۈپ كەتتى ئەمدى. بۇ يەر چۈشۈپ كەتتى. شۇنىڭ بىلەن ئۆلتۈردى بۇ ئايال، شۇ ھېلىقى قورسىقىدا بالىسى بار ئايالنىڭكى ھېلىقى بالىسىنى نېمە قىلىپ قويدى؟ ئۆلتۈرۈپ قويدى. ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن، بۇلار داۋالىشىپ باردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغىچۇ باردى. يا رەسۇلاللا، مۇشتاق، مۇشتاق قىلدى، مانا قورسىقىدا بالىنى تاشنى ئېتىپ ئۆلتۈردى، مۇشتاق چۈشۈرۈپ، مۇشتاق چۈشۈرۈپ، مۇشتاق قىلىپ ئۆلتۈرۈۋەتتى. بۇنى بىر تەرەپ قىلىپ قويسىلا، دەپ ئىككىسى داۋالىشىپچۇ باردى. بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ جەزمەن، ئاندا بىر نەرسىنىڭكى دىيىتىكى ئۇ ئايالنىڭ قورسىقىدا. ئۇ ئايالنىڭكى قورسىقىدا بارغان نەرسىنىڭكى ئۇنىڭكى دىيىتى، يەنى تۆلەنگەن نېمىدۇر ئۇ؟ غۇررىدۇر. غۇررىدۇركى، يەنى ئاپئاق نەرسىدۇر. يەنى ئاپئاق نەرسىدۇر دېگىنى، يەنى ياكى يا بىر ئەركەك قۇل بەرسۇن، ياكى بىر ئازاد، يەنى بىر نېمە، ئايال قۇلچۇ بەرسۇن. شۇنىڭ بىلەنچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇنىڭ قارىتا، مانا، ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزى بىر ئايالنىڭ قورسىقىدىكى بالىنى چۈشۈرۈپ، ئاشۇنىڭ سەۋەب بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا تۆلەمچۇ تۆلەيدىغانچۇ گەپ. نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ بۇ تۆلەم تۆلەيدىغانچۇ گەپ. تۆلەمنىڭكى ئۆزىچۇ شۇ مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى. شۇنىڭ بىلەن دېدى، ئايالنىڭكى ۋەلىسىكى ئۇ تۆلەم تۆلىتىلدى. تۆلەم تۆلىتىلگەن، يەنى ئۆلتۈرگەن ئايالنىڭكى، قاتىلنىڭكى، مانا ۋەلىسى بولغان ئادەمنىڭ ئۆزى دېدىكى، كەيپە ئەغرەمۇ يا رەسۇلۇللا. قانداق مەن تۆلەيمەن، يا رەسۇلۇللا، ئاندا بىر كىشىنىڭكى ئىچمىدى، يەپ باقمىدى، سۆزلەپ باقمىدى ۋە ئىڭاڭ دەپ تۇرغان ۋاقتىدا ئاۋاز چىقىرىپ يىغلاپ باقمىدى. بۇنداق بىر نەرسە كېرەكنى قانداق مەن بۇنى تۆلەيمەن، بۇ قانداق جان بولىدۇ ئۇ؟ دەپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم دەپ، فەمىسلۇ زالىكە بەتەلە دەپتۇ. مەن ئاشنىڭكى ئوخشىشى باتىل بولۇپ كەتتى بۇ. ئۇ توغرا ئەمەس ئۇ تۆلەپ بېرىش، دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھېلىقى گەپنى ناھايىتى ھېلىقى ۋەزىنلىك، ناھايىتى قاملاشتۇرۇپ مۇشتاقچۇ دەيدۇ. نېمە دەيدۇ يەنە؟ كەيپە ئەغرىمۇ يا رەسۇلۇللا، مەن لا شەرىب ۋە لا ئەكەل، ۋە لا نەتەق ۋە لا ئىستەھەل، پەھەل مىسلۇ زالىك بەتەل، دەپ مۇشۇنداق مانا بۇ گەپنى قىپتۇ. بۇ گەپنى قىلغاندىكىن، بۇ گەپنىڭ ئۆزى ناھايىتى ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق چىرايلىق گەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ناھايىتى تەسىر قىلىدۇ. قاپىيىلىك كەلگەن گەپنىڭ ئۆزى. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننا ھازا مىن ئىخۋانى كۇھان، دەپتۇ. جەزمەن بۇ كاھىن رامبانلارنىڭكى قېرىندىشى ئىكەن بۇ. قېرىندىشىنىڭ قاتارىدىن ئىكەن بۇ ئادەم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاق ھۆكۈم قىلسا، ھۆكۈم قىلغاندىكى بۇ ھۆكۈمگە قارشى ئۆزىنىڭكى كاھىنلىق دېگەن ئەمدى قانداق قىلدى يەنە؟ ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ئەسكى ماھارىتى ئارقىلىق ئۇ ئادەم ھەر خىل تالانتى نېمە بولىدۇ؟ بولغاندىكى شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئادەمنىڭ گەپ سۆز ھەرىكىتى ياكى نېمىدە ناھايىتى بۇنىڭكى تەجرىبىسى بەك ئۇستا. ئۇنىڭكى ھەر قانداق تەپەككۇرى ئاپتوماتىك ھالەتتە. ئۇنداق بىر نەرسىگە شۇنداق سەزگۈر، ھوشيار. شۇنداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپلا ئاندىن كېيىن بۇنىڭغا قارشى تۇرىمەن دەپ قالغان ئادەمنىڭمۇ پىكرىنى بۇنىڭغا مەركەزلەشتۈرۈپ، بۇنى ما گېپىمنى توغرا قىلىمەن دەپ، ما گەپ ئارقىلىق خەقنى نېمە قىلىۋاتقان گەپ، ئانى دەۋاتقان گەپ. دەۋاتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە دېدى ئاندىن؟ بۇنىڭكى ئۆزىنى مانا مىن ئىخۋانىل كۇھھان. كاھىن رامباللارنىڭكى قىلغان، رامباللارنىڭ قېرىنداشلىرىنىڭكى ئىشى بۇ. رامباللار مۇشتاقچۇ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. دەپ شۇنداق دەيدۇ. يەنى كاھىنلار مۇشتاق قىلىدۇ دېمەكچى. كاھىنلار قانداق قىلىدۇ بېرىپ قالساق، ئادەمنىڭ ئەقلى ھەيران قالغۇدەك ئاشۇنداق مەددا گەپنى قىلىدۇ. قىپ، ھېلىقى ئەتراپىدىكى ئادەم بىچارە يۇۋاش، ئاشتا ئادەم قانداق قىلىدۇ، بۇ تەسىر، ۋوي شۇنداق ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىنچۇ ئالدىنىپ قالغان گەپ. مۇشتاقچۇ قىلىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، ئىككى ئادەم، شۇنداق دەپكى، جەزمەن، مانا، ئىككى ئايال ئاتتى، بۇ ئىككىسى بىرسى يەنە بىرىنى، يەنە بىرىگە تاشنىچۇ ئاتتى. تاشنى ئاتقاندىن كېيىن چۈشۈرۈۋەتتى بۇ شۇ ئايال، ئۇ ئايالنىڭكى نېمىسىنى ئىچىدىكى جېنى، تۆرەلنىڭ بارىسىنى چۈشۈرۈۋەتتى. شۇڭا ھۆكۈم قىلدى، بۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇررە. غۇررە دېگەن ئاپئاق دېگەن گەپ. ئاپئاق دېگەن شۇ گەپ بولىدۇ. غۇررەكى يەنى قۇل ياكى بىر ۋەلىدىنى نېمە قىلدى؟ ئۇنى ھۆكۈمچۇ قىلدى. بۇنىڭغا قارىتا يا ئاشۇنداق بىر ئەركەك قۇل بېرىسىز، ياكى بولمايدۇ بىر ئايالچۇ قۇل بېرىسىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ بۇ؟ ئاندىن كېيىن ئادا تاپىدۇ، دەپ ئاندىن كېيىن مۇشتاقچۇ دېدى. بۇ ھەدىس قىسقا. بۇ ھەدىس قىسقا بولغاندىن كېيىن، ئىمام بۇخارىي يەنە بۇنى ھەم رىۋايەت قىلىدۇ. ئەمدى رىۋايەت قىلىپ، ئۇنىڭكى ئاخىرى داۋامى، يەنە بۇ ھەدىسنىڭ داۋامى. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلدى، سەئىد ئىبن مۇسەييەبتىن بۇ ئادەم. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ھۆكۈم قىلغان ئىدى. جەنىن ھەققىدە. جەنىن دېگەن گەپ ئايالنىڭ قورسىقىدىكى تېخى تۇغۇلماي تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى بالىنى ئەرەبچىدە نېمە دەيدۇ ئۇنى؟ جەنىن شۇ دەيدۇ. تۆرەلمە. مانا ئۆلتۈرۈلگەن دەيدۇ، تۆرەلمە. ئۆزىنىڭكى ئاپىسىنىڭ قورسىقىدا تۆرەلگەن، ئۆزىنىڭ ئاپىسىنىڭ قورسىقىدىكى تۆرەلمىنىڭكى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆكۈم قىلغان بىر غۇررىنى. يەنى ئاپئاق بىر نەرسە كېرەكنىكى، ئۇ نېمە ئىدى ئۇ؟ يا بىر ئەر قۇل، ياكى بولماي بىر ئايالچۇ قۇل ئىدى. مۇشۇنى بەرسۇن، دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدى، زەررىگە ھۆكۈم قىلغان ئادەم شۇنداق دېدى. كەيپە ئەغرەمۇ ما لا ئەكەل ۋە لا شەرىب ۋە لا نەتەق ۋە لا ئىستەھەل ۋە مىسلۇ زالىكە بەتەل دەپ بۇ ئەرەبلەر دېسە ناھايىتى قاملاشقان دەيدۇ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ئىننەما ھازا مىن ئىخۋان كۇھان. مانا جەزمەن بۇ كاھىنلارنىڭكى بۇ نېمىدۇر ئۇ قېرىنداشلىرىدۇر بۇ. قېرىنداشلىرىدىنكەن ماۋۇ. بۇنى دىققەت قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، كاھىننى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەنقىد قىلىپ، بۇ نەرسە كېرەك، شۇنىڭكى نەرسە بولىدىكەن دېگەندىكىن، كاھىنلىق قىلىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى ئۈچۈن قىلمايدىكەن. بۇ توغرىچۇ بولمايدىكەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. يەنە ئەبى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبى مەسئۇد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىشتىنكى پۇلىدىن نېمە قىلدى؟ توستى. مانا ئىشتىن سېتىپ، مانا مۇشتاق قىلىدىغان، مۇشتاق ئىشنىڭكى پۇلىدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىنچۇ توستى. بۇ نېمە؟ ھارام. ئەمما ئىشنىڭ ئىچىدە، مەسىلەن، ئۆگەتكەن ئىشت بار. ياكى بولمايدۇ، ئىشنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئەمگەك سىڭدۈرۈپ، ئاشتاق ئۆگىتىپ، ئاشتاقچۇ قىلدى. قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇنى ئاپىرىپ سېتىپ، ئاشتاق قىلغان بىر ئىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئالغان ئادەمنىڭ ئېھتىياجىچۇ بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنداق قىلسا بۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا بىكاردىن بىكار، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، ھازىر شۇنداق پاسكىنا ئاشتاق بىر نەرسە كېرەكنى مەدەنىيەت شەكلىدە خىجىل بولماستىن مۇشتاق قىلىدىغان بىر ئادەتچۇ بار. بۇ كاپىرلار. كاپىرلار نېمىمىز يوق، ئەمما مۇسۇلمانمۇ شۇنىڭغا تەسىرگە ئۇچراپ، مۇشۇ ئىشنى قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. نېمە ئۇ بۇ ھارام؟ مانا بۇنداق بىر نەرسە كېرەكنىكى تىجارىتى قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەھرۇل بەغى. پاھىشۋازنىڭكى، پاھىشۋاز ئايالنىڭكى ئۇنىڭدىن ئالىدىغان نېمە؟ شۇ ئىككى ئەر كىشىنىڭ ئالىدىغان ھەققى بار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەھرى دەيدۇ. شۇ مەھرىدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى توستى. بۇنداق قىلىپ، يەنى ئۇنداق قىلىپ تىجارەت قىلىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلغاننىڭكى ئۆزى، ما ئۆزەمنى كەتتى، ئۆزەم قىلسام باشقا ئادەمنىڭ ئۆزى، مانا ئىشلەپ نېمە قىلغانسا ئۇنىڭ كۈچىنى بېرىپ، ئاشۇنداق ھەق ئالغاندەك مەنمۇ بېرىمەنغۇ دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇنىڭدىن تاپقان پۇلنىڭ ئۆزى ھارام. ھەم ئۇغۇ زادى ھارام زىنانىڭ ئۆزى. بۇ نېمە؟ بۇمۇ ھارام. بۇ پۇلنى چۈپ يېگىلىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك، مانا كاھىنلارنىڭكى نېمىسى بار؟ ھەققى بار. يەنى كاھىن بولغان، رامبال بولغان ئادەم، رامبال قىلىش ئارقىلىق، قارا كىتاب بولغان ئادەم، قارا كىتاب قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق داخان، مۇشۇنداق نېمە، باخشى، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلىش ئارقىلىق تاپىدىغان ئىش ھەققىچۇ بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى توستى. بۇ نېمە؟ ھارام. شۇ ئىشنى قىلىش ئارقىلىق مانا بىر ئادەم ئۆزى ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرىنى، شۇنىڭدەك مانا ئۆزىنى ۋە قالغان ئىشنى پۇل تاپقان بولسا، بۇ تاپقان پۇلنىڭكى ئۆزى ھارام. بۇ مەن مۇسۇلمان دېگەن ئادەم بۇنى قىلمايدۇ. ھارام بولغاندىكىن بۇنىڭدىن تېپىپ يېگەن، بۇنىڭدىن تاپقان، مۇشۇ نەرسىنى تاپقان، ئاشۇنداق پۇلنى قورسىقىدا يەپتۇ، ئىشلىتىپتۇ، بالا-ۋاقان بولسا، بۇ ئادەمنىڭكى مانا قىلغان ئىبادىتى مەقبۇلچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى توسقان دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. سورىدى بىر مۇنچە ئىنسانلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كۇھانلاردىن سورىدى. مانا رامبانلاردىن، شۇ رامبانلىق قىلىشلاردىن نېمە قىلدى؟ سورىدى. يەنى كاھىنلارنىڭ ئىشى قانداق بولىدۇ، يا رەسۇلۇللا؟ مۇشۇنداق قارا كىتاب، مۇشۇنداق رامبان، يەنى، باشتا دېگىنىمىزدەك، شۇ كاھىن دېگەن گەپنىڭ ئۆزى كەلگۈسىدىكى نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يا بولىدۇ، بولمايدۇ دەپ خەۋەر بېرىپ، بۇ يالغاننى قوشۇپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ كاھىن. نېمە بولىدۇ ئۇ؟ كاھىن بولىدۇ. ئەمدى بۇ كاھىن بولۇشنىڭكى ئۆزى بۇ يەردە ھەم دېيىلىدۇ. بۇ كاھىن بولۇشنىڭ ئۆزى بۇ كاھىنلارغا ئاندىكى شەيتان يېقىن بولغان، شەيتان بىلەن دوست، شەيتاننىڭ ئۆزى ئاشۇنداق، شۇ پەرىشتەنىڭ ئۆزى بولۇۋاتقان ئاسمانغا چىقىپ، ئاندىكى جىنلار بىلەن بىرلىشىپ، جىنلارنى شەيتان بۇ يەردە ئۇقۇپ كېلىپ، ئاندىكى بۇ يەردە بىر نەرسە-كېرەكنى بىلسە، ئاندىكى بۇ كاھىنلار ئاپىرىپ، بۇنىڭغا 10نى، 100نى، 1000نى قوشۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن خەقنى ئالداپچۇ مۇشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ ئىچىدىن 1000دىن بىرى توغرا چىقىپ قالسا، ئىتتىپاقا ياكى نېمە، شۇنىڭ بىلەن ئاندىكى ئادەمنىڭ ئۆزى ھەممىسى داڭلاپ، ۋاي، مانا بىلىپ قالغان، ئانداق قىلىمىز دەپ، بۇ بىچارە ئاندىن كېيىن، ئۇ يەرگە بارغان ۋاقتىمىزدا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن بۇنىڭدىن ئوخشىمىغان شەكىلدە ھەر خىل ئاشتاق پۇلنى ئېلىپ، ئاشتاق بۇلاپ، ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ نېمە ئۇ؟ كوھان. مانا مۇشۇنى قىلىدۇ، يا رەسۇلاللا، بۇ قانداق ئىش بۇ؟ ئەمدى بۇ جاھىلىيەت دەۋرىدە قىلغان بولغان ئالاھىدە بەك قىلىدىغان ئىش. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە بىشەي. كاھىنلارنىڭكى قىلغان ئىشى ھېچقانداق بىر نەرسە ئەمەس. ما ئىشنى قىلسىڭىز مانداق بولىدىكەن، ياكى مانداق بولۇۋېتىپتۇ، يانا مانداق بولماقچى ئىكەن، ئۇنىڭ ئۈچۈن ما ئىشنى قىلىڭ. ما ئىش بولمايدىكەن، ئۇنىڭ ئۈچۈن ما ئىشنى قىلىڭ. ياكى بولمايدۇ، ئېرىڭىز سىزنى مانداق قىلىپ كەپتۇ، مانى ئوقۇتۇڭ، ئانداق قىلىڭ، تۇما ئېسىڭ، ئانداق قىلىڭ، مانداق ئوقۇتۇڭ، مەن مانى قىلىپ بېرىمەن، مېنىڭ بىر نەرسە بار قىلىپ بېرىمەن، ئەتە ئۆگۈن كېلىڭ، مانداق كېلىڭ، بۇنىڭ مانچە پۇل كېلىدۇ، دەپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسە ئەمەس. سىزنىڭكى ئۇنداق بولۇپ قېلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇ سىزنىڭكى ئۇ ئەمەس. سىزنىڭكى ئايالىڭىز، سىزنىڭكى ئېرىڭىز سىزنى ياخشى كۆرمىگەن بولسا، ئۇنىڭكى سىزنى ئۆزىڭىزگە تەسىر. نېمە بار سەۋەب بار؟ نېمە بار ئۇنىڭدا سەۋەب بار؟ ئاغزىڭىزنى يىقىڭ. شۇنىڭ بىلەن گەپ-سۆزىڭىزنى ھەر كۈنى ئوبدان قىلىڭ. قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلىڭ. نېمىسى ماقۇل دەڭ، بىرىسى ئىككى، تۆت، بەش، تۆت شۇ دېمەڭ. يامانلىق قىلماڭ، ھەرىكەت ئۇنداق شۇ ئىشنى قىلماڭ. ئادەمنىڭكى قەلبى نېمە قىلغان گەپ، ئۇنى سويىدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ ئاندىن ئىككىنچى نەرسىنى كۆرۈپ، مېنى ئانداق قىپتۇ، مۇنداق قىپتىكەن. بۇنى ئۆزى نېمە قىلسام بولدى دەپ بىچارە ئاندىن كېيىن ئۇنى يۈگۈرۈپ، ھېلى قاچان قويۇۋاتاركەن دەپ، ئاشۇنداق قورقۇپ، شۇڭا بىچارە تاپقان پۇلنى ئېرىدىن سوقۇپ ياكى بىر ئىش قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن تاپقان پۇلنى ئاشۇنىڭغا خەجلەيدىغان گەپ. بۇنداق قىلىش ئارقىلىق، بۇنداق قىلغان ۋاقتىمىزدا مەيلى ئۇ رامبال، ئاشۇ قارا كىتاب، داخان، شۇنىڭدەك مانا باخشى، مانا مۇشۇنداق خۇراپىي ئۇدىن ئىبارەت بولغان، شۇنداق سەپسەتە نەرسە-كېرەكتىن ئىبارەت بولغان شۇنداق بىر نەرسە ياكى تاش ياكى بولمايدۇ كارت ياكى بولماي قەرت دەيدۇ، ياكى بولمايدۇ قانداق بىر نەرسە-كېرەكنى قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭكى ھېچقانداق بىر نەرسە ئەمەس. سىز بۇنى قاراپ ئىشىنىپ، ھا دەپ مۇنداق قىلسىڭىزچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. دېگەندىكى دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، جەزمەن ئۇلار بىزگە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسە سوراپ، دەپ قالىدۇ. سۆزلەپچۇ بېرىدۇ. سۆزلەپ بەرگەندىن كېيىن ئۇ نەرسە-كېرەكنىڭ ئەمەلىيەتتە توغرا چىقىدۇ ئەمەسمۇ؟ ھەققان دېگەن گەپ، يەنى ئەمەلىيەتتە شۇنداقچۇ چىقىدۇ دېگەن گەپ. ھەق دېگەن گەپ، يەنى ئۇ باتىلنى قارشىلىق ھەق دېگەنلىك ئەمەس. يەنى ئۇ ئەمەلىيەتكە توغرا بولغان ھالەتتە مۇشۇنداق ماسلاشقان ھالەت دېگەندەك چىقىپ قالدىغۇ، يا رەسۇلۇللا، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تىلكەل كەلىمەتۇ مىنەل ھەق. شۇ رامبالنىڭكى شۇ دېگەن گېپىنىڭكى ئۆزى ھەقنىڭ قاتارىدىن بولغان بىر سۆز. ھەق سۆز. بۇ سۆزنىڭ ئۆزىنى بۇ رامبال نەدىن ئوغرىلايدۇ؟ جىننى. يەنى ئۇنىڭكى جىنىدىن نېمە قىلىدىغان گەپ؟ ئوغرىلايدىغان گەپ. شۇنى ئېلىپ قاچىدۇ. ئېلىپ قاچقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى جىننىدىنچۇ ئېلىپ قاچىدۇ. قانداق قىلىدۇ دېسە، مانا ئىقرا مۇستەھكەملەيدۇ بۇ جىننى بۇ گەپنى شۇ نېمىنىڭكى، ئۆزىنىڭكى شەيتاننىڭكى ئاشۇ ۋەلىسى بولغان، يەنى كاھىن ئادەمنىڭكى قۇلىقىچۇ نېمە قىلغان، ئورۇنلاشتۇرغان گەپ. ئورۇنلاشتۇرۇپ شۇنداق كۇس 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 بىرنەرسە دەپ كۆڭلى شۇنى كۆچۈرىدۇ. كۆچۈرگەندىن كېيىن ئاندىن كېيىن ئاپىرىپ بۇنى قوشۇپ ئاندىن كېيىن قانداق قىلىدۇ، ئاندىن كېيىن ئارىلاشتۇرىدۇ. ئۇ كاھىنلار شۇ ئىش بىلەن، شۇ بىر ئېغىز گەپ بىلەن بىرلىكتە 100 دانە يالغان گەپنى شۇ قوشىدىغان گەپ. مانا بۇنىڭكى گېپى مۇشۇ. دېدى. دېدى ئەلى، ما راۋىينىڭكى ئىچىدىكى، ئايەدىكى ئەلى ئىبن ئابدۇللا دېگەن ئادەم. دېدى ئابدۇرراززاق، بۇ ھەدىس مۇرسەل دەپتۇ. ما نېمىدە. ئەل كەلىمەتۇ مىنەل ھەق دەپ مۇشۇنداق دەپتۇ. يەنى ما رىۋايەتنىڭ ئۆزىدىمۇ. ئاندىكى بالا، ئاندىكى يەتتى ماڭا دەيدۇ بۇ ئەلى ئىبن ئابدۇللا. شۇنداق دەپتۇ، جەزمەن بۇ ئابدۇراززاق مانا ئىسناد قىلدى، بۇ ئابدۇراززاق بۇ گەپنىڭ ئۆزىنى بۇنىڭدىكىن. بۇنىڭ گەپ بولغاندىكىن، ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام راست دېگەنتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەپ، ئاندىكى رەسمىي ئىسناد شەكلىدە مۇنداقچۇ دېگەنتى. مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، كاھىنلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مەيلى ئۇ رامبالنىڭ ئۆزى غايىبنى بىلىدىغان، يەنى بىزنىڭكى ھېسسىي بەش ئەزاسى بىلمەيدىغان، كەلگۈسىدە ئانداق بولغۇدەك، مۇنداق بوپتۇ، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ، ياخشى كۆرگەنسىز مۇنداق بولىدىكەن، ئانداق قىلىدىكەن، سىز ئوبدان كۆرمەيدىكەن، ۋاي، بىر ئادەمنى ئاشىق بولۇپ قېپتۇ، ۋاي، مۇنداق بولۇپ قېپتۇ، ياكى سىزنىڭ قويىڭىز ئايەردە ئىكەن، پالان يەردە ئىكەن، دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇنداق ئادەمنىڭ قىلغىنى ئۆزى ھارام. بۇنىڭ ئارقىلىق تاپقان پۇلىمۇ نېمە؟ ھارام. ھەم بارغان ئادەمنىڭ ئۆزى شۇنىڭغا قارىتا بەرگەن پۇلنىڭ ئۆزى ئىسراپ. بۇنىڭ ھېساباتى سورىلىدۇ. تەس تاپقان پۇلنىڭ ئۆزىنى. بۇنداق يەرگە قەتئىي نېمە قىلماسلىق كېرەك، ئۇنى ئىشلەتمەسلىك كېرەك. ئۇ يەرگە بارماسلىق كېرەك، قەتئىيچۇ قىلماسلىق كېرەك. بۇ نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم تاپقان پۇلنىڭ ئۆزىنى شۇنداق تەس تاپقان بولسا، ئۇنى ئاپىرىپ ھەم ئىككى ئېغىز يالغان گەپ قوشۇپ ئۇنى ئالدىۋالغانلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ئېچىنىشلىقچۇ بىر ئەھۋال. ھەم ئەقىلگە نېمە قىلمايدۇ، سىغمايدۇ. نېمە قىلمايدۇ، سىغمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا سىزگە ئاللا تائالا مانا بەش سەزگۈ ئەزا، ئۇنىڭدىن باشقا ئەقىلنى بەردى. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ماددىي نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنىڭ سەۋەبىنى قىلىسىز. سەۋەبنىڭ ھەممىنى قىلىپ، مۇشۇنداقچۇ ئۆزىڭىز كۈچىڭىز يەتكەن قەدەر، ئاندىن كېيىن بۇنىڭكى بولۇش بولماسلىقىنى ئاللادىن ئاندىن كېيىن ياخشىلىقىنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن ئىزدەپ، بۇ ئىشنى بولىدىغاننى ئاللاغا تاپشۇرۇپلا، ئاندىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، تەۋەككۈل دەپ شۇ قىلىسىز. يولچۇ بۇ. شۇ ئىش ئاشتا، ئەگەر ئاشتا بولۇپ قالغان بولسا، سەۋەبىنى قىلىسىز. ئېشەك يوقاپ كەتسە، ئاپىرىپ، بۇ ساراڭنىڭ قېشىغا ئاپىرىپ، ئا يەردىكەن، ما يەردە، ئۇ قانداق جايدا تۇرۇپ ئۇ؟ سىز ئېشەك يۈتۈپ كەتسە، سىز يۇتىدىغان نەرسە يۈتۈپ كەتكەن ماددا بولغاندىكىن، ئۇنى بىر ئادەم ئاپىرىپ، ئۇنى ئۇقمايدۇ، ئۇنى ئىزدەيسىز ماددىي دۇنيادا. ئۇنى قايا ئىزدەپ كەتەپ، ئۆزىڭىز شۇ ئەتراپقا بېرىپ، مانا نەگە كەتكەن دەپ، ماڭغان قەدىمىگە قاراپ، مۇنداق تاپىسىز. بۇنىڭ ئۈچۈن بەرىكەتتى. سىزنىڭكى ئېرىڭىز ياخشى كۆرمىگەن بولسا، بۇ نېمە ئۈچۈن ياخشى كۆرمىدى دەپ ئۆزىڭىزنى تاپىسىز. ئۆزىڭىز ئىزدەيسىز، ئۆزىڭىز تۈزەيسىز. ئاندىن كېيىن بولىدىغان گەپ بۇ. يەنە باشقىلاردەك ئۇنداق، يەنە ئۇ نېمە قىلماي، ئۆزىڭىزنى تۈزەڭ. ئاندىن كېيىن سىز سەۋەبى دۇنيا مۇشۇ. بۇ بولغان ۋاقتىڭىزدا، ئاندىن كېيىن بولمىغان ۋاقتىڭىزدا تەۋەككەلتۇ ئەلەللا دەپ، ئاللاغا تەۋەككۈل قىلىپ، ئاللانىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىپ، شۇنىڭ بىلەن ئۆتسىڭىزچۇ بولىدىغان گەپ ئاندىن. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە بۇنداق رامباللارنىڭ ئۆزى يەنە تەرەققىي قىلىپ، بۇلارنىڭكى ئۆزى مەدەنىيەتلىك دۆلەت دەۋاتقان خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ئالاھىدە قاناللار، گېزىت، ژۇرناللار، مانا ئىنتېرنېت سەھىپىلىرى ئېچىلىپ، مانا مۇشۇنداق ئىشنى قىلىۋاتىدۇ ھازىر. بۇنىڭغا قارىتا ئىنسانلار ھەممە دەپ تېخى ئوقۇغان، شۇنداق دوكتور، پروفېسسور، شۇنداق يۇقىرى دەرىجىدە مانا پەن ئىلىملىرىنى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ، ئىشىنىدىغان گەپ. ئىشىنىپ بېرىپ، ۋاي، مېنىڭكى ئانداق بوپتۇ، ۋاي، بىر يىل دېگەن مانداق يىلكەن، مانداق بولسا مۇنداق بولىدىكەن، مېنىڭ ئانداق بولىدىكەن، مۇنداق بولا، مېنىڭ كەلگۈسىدە مېنىڭ توي ئىشىم قانداق بولا، مانداق بولسا مۇنداق بولۇپ قالامۇ، مەن دېگەن دەپ. مانا ئەر كىشىنىڭ ئۆزىمۇ شۇنداق قاراۋاتقان. ھەي، سەن ئۇنداق قىلغۇچە، قانداق قىلىسەن؟ سەن ئاتا-ئاناڭ بار، تۇغقانلىرىڭ بار، قوشنىلىرىڭ بار، ئاغىنىلىرىڭ بار. شۇ قىلىش ئارقىلىق تاپمامسەن ئۇ خوتۇننىڭ يۈزىنى؟ يا قىز بالىمۇ شۇنداق تاپمامدۇ بۇنى؟ بۇنى ئاپىرىپ، ئاياغ ئاپىرىپ، بىكار پۇل خەجلەپ، ئۇ يەردە ئۇقۇپ قېلىپ، ئۆزى ئۇقۇپ ئانى قالمىدى دەپ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس، يەنى رامبالغا ئېلىشنىڭ ئۆزى. بابۇ سېھرى. مانا بۇ سېھىرگەرلىك قىلىشنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى، سېھىرگەرلىك قىلىش، سېھىرگەرلىكنىڭكى بايان، سېھىرگەرلىكنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ. سېھىر دېگەن نېمە؟ بۇ بارمۇ يوقمۇ؟ بۇنىڭدا قۇرئانى كەرىمدە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى جادۇگەرلىك قىلىش، سېھىرگەرلىك قىلىشنىڭ ئۆزى نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى سېھىرنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا بىر قانچە، ئەسلى لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە بىر قانچە مەنىگىچە ئىشلىتىلىدىكەن. بىز ئەمدى ئەرەب بولمىغاندا بۇنى ئۇقمايمىز، پەقەت بىزنىڭكى تىلغا، يەنى ئەرەب تىلىدىن سېھىرگەرلىك دەپ نېمە قىلدى، ئۇ كىردى. ئەمدى بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى بىر قانچە بولۇپ، شۇنىڭ ئىچىدە ناھايىتى ئىنچىكە، نازۇك، بەك يۇمشاق دېگەن مەنىنى ئۆزى نېمە قىلىدىكەن، ئۇنى بىلدۈرىدىكەن. بەك ئۆزى يۇمشاق، بەك ئىنچىكە بولغاندىكىن ئادەم كۆزى ئۇقۇپ بولالماي شۇنداق ئالداپ، مۇنداق، مۇنداق قىلىپلا شۇنى قىلىدىغان ئىشنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن، ئۇنى شۇنداق ئىشلەتكەن نەرسىنىڭ ھەممىنى سەھەرە. ئەرەب تىلىنىڭ ئۆزىدە شۇنداقچۇ دەيدىكەن. شۇنىڭدەك، شېئىرنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيدۇ؟ سېھىر دەيدۇ. نېمىشقا؟ بىر ئادەمنىڭ دەۋاتقان گەپ سۆزى، ئۇنىڭ نۇتقى، شۇنىڭدەك شېئىرى، ئاشۇنداق دېكلاماتسىيەسىنىڭ ئۆزى بىر ئادەمگە ھەيران قالغۇدەك قالدۇرۇشنىڭ ئۆزى نېمە؟ بۇنى سېھىر دېدى. نېمىشقا؟ چۈنكى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭ ئاشۇ نېمىسىنى قىلىۋاتقان گەپ، ئاستى ئۈستىنى چوقۇۋاتقان گەپ. مانا بۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە مەنانىڭ ئۆزىدىچۇ بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، سېھىرنىڭكى ئۆزى يەنە بىر مەنە ئۆزىدە خىيالىي بىر نەرسە. يەنى خىيالىي بولۇپ ئادەمنىڭكى مۇشۇ قۇۋۋەتلىك خىيالىيە دەيدۇ. يەنى خىيالىيە مۇشۇ نېمىسىنىڭ ئۆزىدە شۇنى خىيال قىلىپ، ئاندۇق بەڭگىدەك خىيال قىلىپ مۇشتاق قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ سېھىر دەيمىز دەپ مۇشتاق نېمە قىلىدىغان ئىشچۇ بار ئەمدى. مانا بۇ بولۇپ، شۇ چاغنىڭىزدا مانا ئىنسانلارنىڭكى ئاشۇ خىيال قىلغۇزۇپ، مۇنداق، مۇنداق بولۇپتۇ قىلسا، ناھايىتى ئىشتىك ماھارەت، ھىيلىگەرنى ئىشلىتىپ، ئادەم خىيال، ھە، مۇنداق قىلغان ئوخشىمامدۇ دەپ مۇشۇنداق دەيدىغانچۇ ئىشچۇ بار. بۇنىمۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ سېھىر دەيدىغان مۇشۇنداقچۇ ئىشچۇ باركەن. يەنە بىر سانىدىكىن شەيتانلارنى ئىشلىتىش، جىنلارنى ئىشلىتىش ئارقىلىق مانا ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىش ئارقىلىق قىلىدىغان مۇشۇنداق ئىشنىڭ ئۆزىنىمۇ يەنە سېھىر دەيدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. مانا سېھىر دېگەن مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت؟ ئانداق بولغاندىكىن بۇ قۇرئانى كەرىم نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ ئەمدى ئاللا تائالانىڭكى، ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ يەنە سېھىرگەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا شۇ توختالغان. سېھىرنىڭ ئۆزىدە. مانا، ولكن الشياطين. بۇ ئايەتنىڭكى بېشىدا مانا ئاللا تائالا نېمە دېدى؟ يەنى ئاللا تائالا بۇ ئايەتنىڭكى بېشىدا سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا بۇ نېمىگە، شۇ ھېلىقى شەيتانلارغا، مانا ئۇلارنىڭكى ئۆزىگە بولغان ۋەقەنىڭ ئۆزى، واتل على ملك سليمان. مانا مۇلك سۇلايماننىڭكى پادىشاھلىق دەۋرىنىڭ ئۆزىدىكى نەرسە-كېرەكنى نېمە قىلىپ تىلاۋەت قىلىپ ئوقۇڭلار. شۇ چاغدا ئاجايىپ بىر ئىشچە بولغان دېگەن مەزمۇندىكى نېمە ئايەت. مانا بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا، ۋەلىكىن شەيتان كاپىر بولدۇلار ئۇلار. شەيتان كاپىر بولدى. قانداق دېسە، مانا ئۆگىتىدۇ ئۇلار ئىنسانلارغا سېھىرنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. سېھىرنى ئۆگىتىش ئارقىلىق مانا بۇ شەيتانلارنىڭ ئۆزى شۇنداق نېمە بولغان، ئۇلار كاپىرچۇ بولغان. كاپىر بولۇشىنىڭ سەۋەبى يوققۇ ئەمدى. شۇنداقچۇ بولغان. ۋەيلا ئانداق بىر نېمەسىنى ئۆگەتتىكى چۈشۈرگەن ئىدى ئۇ. ئىككى مەلەك، ئىككى پېرىشتەگە بابىلدا. بابىل دېگەن مۇشۇ ئىراقنىڭكى بۇرۇنقى ئەڭ قەدىمىي پادىشاھلىق دەۋرى بولغان. بابىل دەۋرى دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلغان. شۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئىككى پەرىشتەگە ئاللا تائالا چۈشۈرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىچۇ شۇتى. ئۇ ئىككى پەرىشتە كىمتى؟ ھارۇت ۋە مارۇت ئىدى. مانا مۇشۇ نەرسە-كېرەكلەرنىڭكى ئۆزىنى ئۆگىتىش ئارقىلىق ئىنسانلارغا نېمە بولدى؟ بۇ شەيتانلارنىڭ ئۆزى، شەيتانلاشقان ئىنسانلارنىڭ ئۆزى كاپىرچۇ بولدى. كاپىرچۇ بولدى. ئۇنى ئۆگەتمەيتتى، ئەسلى بۇ ئىككى پەرىشتە. مانا ھېچقانداق بىر كىشىگە شۇ سېھىردىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنى ھەتتاكى دەيتتى. ئىننەما نەھنۇ پىتنەتۇن. جەزمەن بىز پىتنە. يەنى ئاللا تائالا بىزنى سىلىگە سىناش ئۈچۈن ئەۋەتكەن نېمە بىر ئىنسان، نېمە پەرىشتەلەر. ئۇنداق بولغاندىكىن بىز ھازىر سېنى سىلىگە ئۆگىتىمىز. ئۆگەتكەندىن كېيىن بۇنى ئاپىرىپ راست ئوخشايدۇ دەپچۇ قالماڭلار. سىلى راست بۇنىڭ راست ئىشىنەمدۇ يا قانداق قىلىدۇ دېيىش ئارقىلىق بۇنى ئاللاچۇ مۇشتاقچۇ ئەۋەتكەن. ئانداق بولغاندىكىن، فەلا تەكفۇر. ئانداق بولغاندىكىن كاپىرچۇ بولما. دەپ مۇشتاق نېمە قىلغان؟ مۇشتاقچۇ دەيتتى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئاندىن؟ ئۆگەندى ئۇ ئىنسانلار شۇ ئىككىسىدىن ئاندا بىر نېمەسىكى مانا ئايرىيدۇ. بۇ ئىنسانلار شۇ نەرسە بىلەن ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىنى ئايرىيدىغان نەرسىنى شۇ ئۆگىنىۋالدى. مانا بىر-بىرسىنى ئايرىپ، مانا دۈشمەن كۆرسىتىدىغان سېھىرنىڭ ئاشۇنداق تەسىر كۈچىچۇ بار. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى بىر-بىرسىنى ياخشى كۆرمەيدىغان، بىر-بىرسى ئاجرىشىپ كېتىدىغان مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ نېمىدە ئىككى دانە پەرىشتەنىچۇ ئۇلار نېمە قىلدى؟ ئۆگەندى. ئۆگىنىش ئارقىلىق مانا شۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مۇشۇ ئىشنىچۇ قىلدى. ۋەلىكىن، وما هم بضارين به من أحد. ۋە ئەمەس، بۇلار زەرەر يەتكۈزگۈچى ئەمەس. مانا ئۇ نېمىگە، شۇ نەرسە بىلەن ھېچقانداق بىر نەرسە-كېرەككە نېمە قىلمايدۇ، زەرەرچۇ يەتكۈزەلمەيدۇ. زەرەر يەتكۈزمەيدۇ. پەقەت ئاللانىڭكى رۇخسىتى بىلەن زەرەرچۇ يەتكۈزىدۇ. ئاللا رۇخسەت قىلسا، شۇ سېھىرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مۇشۇنداق ئىككى پەرىشتەنى چۈشۈرۈش ئارقىلىق مۇشۇنداق قىلدى. ئۇنىڭدىن باشقا مانا سۇلايمان ئەلەيھىسسالام دەۋرىدە مۇشۇنداقچۇ قىلدى، ئۆگەندى. ئۆگەندىن كېيىن بۇ ئاللا تائالانىڭ قىلغان ئىشى. بۇ ئاللا تائالا مۇشۇنداقچۇ بولىدۇ دەپچۇ بەكەتتى. بۇنى ئاپىرىپ شۇ جادۇگەرنىڭ ئۆزى بۇ قىلىپ، بۇ ئادەم قىلدى دېگەنلىك ئەمەس. ئەگەر ئاللا رۇخسەت بەرمىسە بۇچۇ بولمايدۇ. ئۇنى قىلمايدۇ، بولمايدۇ. ۋە ئۆگىنىدۇ بۇ ئىنسانلار ئۇلارغا زەرەر قىلىدىغان نەرسىنىچۇ نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ، مەنپەئەت قىلغان نەرسىنىچۇ ئۆگەنمەيدۇ. ئۆگەنمەيدۇ. ۋە جەزمەن بىلگەن ئىدى ئۇلار ھەر ئاينا ئاندا بىر كىشىگە سېتىۋالدى ئۇ نەرسە-كېرەكنى، نېمە يوق ئۇنىڭغا، مەن ئۇ نەرسە ئۈچۈن ئاخىرەتتە خالاقتىن يوق دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلار نېمە قىلغانتى، ئۇلار بىلگەنتى. بىلگەن تۇرۇقمۇ مۇشتاق ئۆگىنىپ، مۇشتاق قىلسا بۇ خاتا، بىز ئاخىرەتكە مانا كاپىر بولۇپ، ئۇ چاغدا بىزنىڭ ئەھۋالىمىز ئوبدان بولمايدۇ دەپ، مۇشتاق قانچە بىلىتتى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى مۇشۇ ئىشنى شۇ قىلغانتى دەپ، ئاللا تائالا سۇلايمان ئەلەيھىسسالام زامانىدىكى مۇشۇنداق جادۇگەرلەرنىڭكى، ئىنسانلار جادۇ بولۇپ كېتىشىنىڭكى مۇشۇ سەۋەبنى مۇشۇنداق شۇ بايان قىلدى. قىلغاندىن كېيىن يەنە دېمەك، سېھىرنىڭكى ئۆزى تۈپتىن نېمىكەن، ئۇ ھارامكەن. بۇ نېمىكەن؟ ئۇ ھارامكەن. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ. بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى بۇنداق بىر سېھىرگەرلىكنى قىلىشنىڭ ئۆزى، مەيلى ئەرنى، ئايالنى ئايرىۋېتىش ياكى باشقا بىر ئىشنى قىلىش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئەسلى ئاقنى قارا، قارىنى ئاق قىلىدىغان بۇ نەرسە-كېرەكتىن ئىبارەت بولغان نەرسە بولۇپ، بۇ ھەقىقەتكە ئۇيغۇنچۇ ئەمەس. بۇ پۈتۈنلەي ساختىلىق، پۈتۈنلەي ئالدامچىلىق. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىگىچۇ قىلىشچۇ توغرىچۇ ئەمەس. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلغان، ئۇنى تەنقىدچۇ قىلغان. يەنە ئاللا تائالانىڭكى، «ۋەلا يۇفلىھۇ ساھىرۇ ھەيسۇ ئەتا» دەپ، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاشۇ ھېلىقى قەۋمىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام بىلەن پىرئەۋننىڭكى قەۋمىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئاشۇ نېمىگە مۇسابىقىنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنىچۇ دېدى. نېمە دېدى؟ مانا ساھىر ئۇ بىر جايدىكى ئېلىپ كەلدى. يەنى جادۇگەرنىڭ ئۆزى، سېھىرگەرنىڭ ئۆزى ئېلىپ كەلگەن بۇ پىرئەۋننىڭكى جادۇگەرنىڭ ئۆزى نىجات تاپالمايدۇ. بۇنىڭ نېمىسى ئۇ نېمە؟ خاتا دېگەنچۇ گەپ بولدى. يەنە ئاللا تائالانىڭكى، «ئەفەتەئتۇنە سىھرە ۋە ئەنتۇم تۇبسىرۇن» دەپ ئاللا تائالا سىلەر سېھىرنى، سىلەر ئۇنى كۆرۈپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، يەنە سېھىرنى كەلتۈرەمسىلەر؟ دەپ ئاللا تائالا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى تەنقىدچۇ قىلدى. يەنە ئاللا تائالانىڭكى يخيل إليه من سحرهم أنها تسعى. مانا خىيال قىلدۇرۇلدى مۇسا ئەلەيھىسسالامغا ئۇ پىرئەۋننىڭ قەۋملىرىنىڭ سېھىرلىرىدىن جەزمەن ئۇلارنىڭكى قولىدىكى ئۇ ھېلىقى نەيزە يو بىر نەرسىلەرنىڭ ئۆزى گويا مېڭىۋاتقاندەكچۇ خىيال قىلدۇرۇلدى. يەنى ئۇلار شۇنداقلا ئاتقاندىن كېيىن، مانا مۇسا ئەلەيھىسسالام ئالدىن ئاتسۇن دېگەندىن كېيىن، سېھىرىنى كۆرسەتسۇن ماھارىتىنى دېگەندىن كېيىن، ئۇلار قولىدىكى بىر نەرسىلەرنى مېڭىپ ئاشتاق قىپتا يىلان، چاياندەك مۇشتاق مېڭىپ گويا شۇنداق قىلىۋاتقاندەك مۇشتاقچۇ قىلدى. دېگەن نېمە ئۇ گەپ؟ يەنى بۇ ئايەتنى كەلتۈرۈشنىڭ ئۆزى، سېھىرنىڭ ئۆزى ئەسلى ماھىيەتتە بار نەرسە. بۇ نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن بۇ بار. نېمە ئۇ نەرسە دېگەن گەپ. يەنە ئاللا تائالادىن كېيىن، ومن شر النفاثات في العقد دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى نېمە دېگەن گەپ؟ والنفاثات دېگەن گەپ ساھىر دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى مانا پۈۋلىگۈچىلەرنىڭكى، ئەپسۇن ئوقۇغۇچىلارنىڭكى، يەنى بۇ يەردە ئەمدى ساھىرلارنىڭكى مۇشۇنداق يامانلىقىدىنكى نېمىدە ئىدى؟ ئۇقەد. مۇشۇنداق ئەقد. يەنى ئەقد قىلىپ چىگىپ مۇشۇنداق يىپ ياكى چاچ، مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مۇشۇنداق چىگىپ سۈتلەپ، ئاندىن خەقنىڭكى ئاشۇنداق كېسەل ۋە ھاكازا قىلىپ قويىدىغان ئاشۇنداق بىر نەرسە-كېرەك بار. مانا مۇشۇ كېرەكنىڭكى، نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە جادۇگەرلەرنىڭكى بۇنىڭكى يامانلىقىدىن مەن سىلىگە سېغىنىمەن دەپ مۇشۇنداق دېگەن، نېمە مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەنتى، يەنى ئاللا تائالا، يەنى دېمەك، ساھىرلارنىڭكى مۇشۇنداق قىلىدىغان يامان ئىشلىرىچۇ بار. بۇ نېمە؟ مۇشۇنداق ئىش يامان ئىشلىرىچۇ بار. تۇسھەرۇن دېگەن گەپ تۇئەممۇن دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. ئاۋۇ سۈرە مۇئمىندىكى سېھىر قىلىنىدۇ دېگەن گەپ، يەنى قارىغۇ قىلىنىدۇ بۇلارنى. سېھىر ئارقىلىق كۆز كۆرمەيدىغان مۇشۇنداقچۇ قىلىنىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. سېھىر قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەنى زۇرەيق دېگەن قەبىلىدىن بولغان بىر ئادەمكى، ئۇنىڭغا لەبىد ئىبن ئەسەم دەيدىغان بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سېھىرگەرلىك قىپتۇ. بىر مۇناپىق بۇ، يەھۇدىي. مۇشتاقچۇ قىپتىكەن. سېھىر قىپتىكەن. ھەتتا ۋاقتى ھەتتاكى بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خىيال قىلدۇرۇلدى. شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شەيئىنى قىلدى. ۋە لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ قىلمىغان ئىدى. شۇ قىلمىغان نەرسە-كېرەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى دەپ خىيال قىلدۇرغان ھالەتكىچۇ بولۇپ قالغان. سېھىر قىلىپ. بۇ سېھىر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ ئۇ تەسىرچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بۇ ھېچقانداق ۋاقىتتا ئىنسانلارغا ئوخشىمايدۇ. يەنى ئاللا تائالا پەيغەمبەر بولدى، پەيغەمبەر دېگەن ئېتىبار بىلەن ئىنسانىيەتكە ئوخشىمايدىغان نېمە ئۇ؟ بىر پەيغەمبەر. ئەمما ئىنساندىن ئىچىدە چىقىش ئېتىبارى بىلەن، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئاللا تائالا بۇنى ھەر قانداق يامان نەرسىدىن نېمە قىلىمەن، ئۇنى ساقلايمەن. ئۇ ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. ياكى ئېزىپ قېلىش، ياكى ساراڭلىقتەك بۇنداق بىر ئىش بولمايدۇ. ھەممە دېگەن نەرسە نېمە؟ ئۇ سادىق، ئۇ راستچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇنىڭدىن مۇزدەك ھېچقانداق بىر نەرسە، مەيدە ھېچقانداق بىر نەرسە كەلگەن روھىي تەرەپتىن ئۇنچە تەسىر قىلىشچۇ يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئەركەك، بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن قانداقكى قالغان ئىنسانلارغا، قالغان ئەركەكلەرگە قانداق ئىشتا كېسەل، ئاغرىپ قېلىش ۋە ھاكازا، زۇكام تېگىپ كېتىش، قورساق ئېچىش، تەرەتخانىغا بېرىش، خوتۇن ئېلىش، بىللە بولۇش دېگەنلىدەك ئىش بولغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشچۇ بولىدۇ. بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا بولىدۇ. بۇنى قاراپ كۆردى بۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇ ۋاقىت ئۆزىدىمۇ شۇ دەۋرنىڭ ئۆزىنى دەپتىكەن. بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى پەيغەمبەر دەيسىلەن. مەن بىر ئادەم سېھىر قىلىپ قويسا، بۇنى ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇنىڭكى دېگەن نەرسە، ئۇ ھېچقانداق نەرسە قىلمىغان نەرسە قىلدىم دەپ خىيال قىلىپ مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ۋەھىيدىن كەلدى دېگەن گەپنىڭ ئۆزى قانداق راست بولىدۇ؟ دەپ مۇشۇنداق دەيدىغان، مۇشۇنداق جاھىل، مۇشۇنداق مۇناپىق كاپىرلارچۇ چىققان. بۇنىچۇ چىققان. چىققان ۋاقتىدا ئاندىكى ئۆلىمالىرىمىز نېمە دېدى بۇنى؟ مانا ھازىر مەن دېگەندەك، مانا مۇشتاق بولۇپ، مانا ئۇ تەرەپتىن، روھىي، مەنىۋى تەرەپتىن ھېچقانداق بىر تەسىرگە ئۇچرىمايدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر نېمە؟ ئىنسان بولۇش ئېتىبارىدا، ئىنسان دېگەن مۇشۇ ماددىدىن، تۇپراقتىن يارىتىلدى دېگەن ئېتىباردا بۇنىلا ئاندىن كېيىن قالغان ئىنسانلارغا ئوخشاش نېمە بولغان بولسا، ئاشتاق سېرىقسا، ئاشتاق تەسىر قىلىدىغان، ئاشۇنداق سوغۇق تېگىپ كەتسە ئاغرىپ قالىدىغان، بىرى بولسا ئانداق بولىدىغان، ماڭسا ھېرىپ قالىدىغان، مانا قورساق يەيدىغان، مانا تەرەت كەلسە ئۇنى تەرەت قىلىپ چىقىرىدىغان مۇشۇنداق بىر ئىنسان. بۇنىڭدىن نېمە؟ ئۇنىڭدىن خالىي بولۇپ قالغان بىر ئادەملەردەك بىر پەرىشتە ئورنىغا كۆتۈرۈپ، ئىنساننىڭكى جىنسىدىن چىقىپ كەتكەن ئۇنداقچۇ ئەمەس. شۇ بۇنداقچۇ ئەمەس. شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق، مانا نېمە بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق يامان ئادەمنى لۇبەيد ئىبنى ئەسەم دېگەن ئاش مۇناپىق، ئاش يەھۇدىي، مانا ئاشۇنداق قىلىشنىڭكى سەۋەبى بىلەن سېھىرگەر ئاشتاقچۇ تەسىر قىلغان. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى ياكى بىر كېچىسى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ قېشىمدا ئىدى. مۇشتاقچۇ بولدى. شۇ مېنىڭ قېشىمدا ئىدى. بىر كۈنى يا كۈندۈزىمۇ يا كېچىسى مۇشۇنداق بولغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقتىدا ئىدى. شۇ ۋاقتىدا بولغان ئەھۋال دەيدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ئاشۇنداق ئىش بولغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ دۇئا قىلدى ۋە دۇئا قىلدى. مانا مۇشۇنداق سېھىر ئاشۇنداق تۇتۇپ، ئاشۇنداق قالغان ۋاقتىدا يەنە مۇشۇنداق بىر ئىش بولغان بىر كۈنى، بىر كېچىسى كۈندۈزى. شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاللاغا ئىلتىجا قىلىپ، ئاللاغا دۇئا قىلىپ، ئۇ چاغدا دۇئانىڭ ئۆزى ھەممىسى توغرا بولۇپ، مۇشۇنداقچۇ ئىشىنى چۇ قىلغان. ئاندىن كېيىن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئائىشە، بىلەمسىز شۇنىكى جەزمەن ئاللا تائالا مانا بەردى ماڭا، يەنى پەتىۋا قىلىپ بەردى ماڭا، ئانداق بىر نېمەسىنىكى مەن ئاللادىن شۇ نەرسىنى نېمە قىلغان، بېرىشنىچۇ تەلەپ قىلغان. مەن ئاللادىن سورىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا ماڭا نېمە قىلغان، ئۇنى شۇ بەردى. بۇنى بىلەمسىز؟ دەپ نېمە دېدى دېسە، ئاللا تائالا مانا ئاللادىن پەيغەمبەر سوراپتۇ. مەن مۇشۇنداق سېھىر بولۇپ قالدىم يا ئاللا. مېنى بىر ساقايدىغانغا بىر نېمە قىلسىلا دېگەندىكىن ئاللا تائالا مانا تۆۋەنكى نېمىدە. شۇڭا كەلدى دەيدۇ چۈشۈمدە ئىككى ئادەم. بىرسى دەيدۇ، نېمە، جىبرىئىل ئەلەيھىسسالام، يەنە بىرسى ئىسراپىلمۇ، شۇ ئىككىسى بىرسى، ئىككىسى كېپتۇ. چۈشۈمدە شۇنداق كەلدى. كەلگەندىن كېيىن ئولتۇردى، ئىككىسىنىڭ بىرى مېنىڭ بېشىمدىچۇ ئولتۇردى. يەنە بىرسى بولسا مېنىڭكى پۇتۇم تەرەپتىچۇ ئولتۇردى. بىرسى بېشىم تەرەپتە، يەنە بىرى پۇتۇم تەرەپتە، ئىككى پۇتۇم تەرەپتە. شۇڭا دېدى بۇ ئىككىسىنىڭ بىرسى ئۆزىنىڭكى ساھىبىغا، ما ۋەجەئەر رەجۇلۇ. ما ئادەمنىڭكى ئاغرىقى نېمە؟ نېمە بولۇپ ئاغرىپ كەپتۇ؟ دەپ شۇنداق دېدى. دېگەن ۋاقتىدا دېدى ئۇ ھېلىقى يەنە بىرسى، مەتبۇب، يەنى سېھىرلىنىپتۇ. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى تەببە يەتۇببۇ دېگەننىڭكى يەنە بىر مەنىسى سېھىرلەندى دېگەن نېمىدە مەنىدە شۇ كېلىدۇ. سېھىرلىنىپتۇ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، مەن تەببەھۇ، كىم سېھىرلەپتۇ بۇنى؟ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى يەنە بىر ئادەم، لەبىد ئىبنى ئەسەم دېگەن ئادەم سېھىرلەپتۇ دەپ بەردى. دېگەندىن كېيىن دېدى ئۇ يەنە بىر ئادەم، فى ئەيي شەيئىن، نېمىدە سېھىرلەپتۇ؟ يەنى سېھىر دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى يېقىن ئەمەس. ئۇ ئادەمنىڭكى سېھىر قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئەڭ يامان، ئەڭ ئەسكى سېھىر، ساھىرلارنىڭ ئۆزى. بۇ ئادەمنىڭ ئۆزىنى قانداق قىلىپ شۇ ئادەمنىڭ ئىسمى بىلەن دېيىش ئارقىلىق، يەنى بىر رىۋايەتىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ سۈرىتىنى، ئاشۇ، ھېلىقى، ئاشۇ، لەبىد ئەسەم دېگەن ئادەم ھەيكىلىنى سىزىپ ئاتتۇرۇپ ئەكىرىپ، بۇنىڭدا ئاندىن كېيىن ھازىر دەيدۇ يەنە، ئۇنىڭدا يىپتا، يىڭنىدا، مۇشۇنداق چېچىدا مۇشۇنداق بوغۇپ ئاپىرىپ، ئاندىن ئۇ بىر يەرگىچۇ مۇشۇنداق نېمە قىلدۇق دەپ ئۆزىنىڭكى سېھىر نېمىسىنى ئىشلىتىش ئارقىلىق مۇشۇ تاشلىۋېتىپتىكەن. شۇنى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ يەنە بىرسى، مۇشتىن ۋە مۇشاتاتىن ۋە جۇببۇ تەلئەتى نەخلەتى زەكەرىن دەپتۇ. قىلدى بۇ لەبىد دېگەن بۇ مۇناپىق شۇ سېھىرنىڭ ئۆزىنى بىر تاغاقتا. مۇشت دېگەن نېمە؟ تاغاق. بىر تاغاقتا ۋە تاغاق بىلەن تارىلىپ چىققاندىن، تارغاندىن كېيىن چىقىدىغان تاغاقنىڭكى نېمىسى قىلىپ قالغان چاچ بار. چاچنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ مۇشاتەت دەيدۇ. مانا مۇشاتەتنىڭكى ئۆزىدە ھەم مۇشاتەت ھەم نېمە بار؟ ئاشۇ يەردە تاغاق بار. شۇنىڭدا، شۇنىڭدەك ئاندىن كېيىن ئۈچىنچىسى، ئاندىن كېيىن ئەركەك خورمىنىڭكى تەلئەسى. ئەركەك خورمىنىڭكى بىر نېمىسى بار، ئۇنىڭكى، ئۇ ئەركەك خورمىنىڭكى بىر قېپى بار. تەلئە دېگەن گەپ، يەنى ئەركەك قومىنىڭكى بىر تەلئەگە تۇلۇ دېگەن چىقتى دېگەن گەپ. يەنى خوما دەرىخىدە، خوما دەرىخىنىڭكى ھېلىقى خومىنىڭكى ئۆزى تۇنجى قېتىم چىققان ۋاقتىدا مۇنداق ئادەمنىڭكى ھېلىقى چىگىتكە ئوخشاش شۇنداق بىر نەرسە چىقىدۇ. شۇ چىققان نەرسە كېرەك بولسا نېمە دەيدۇ؟ تەلئە دەيدۇ. مانا شۇ ئەركەك خوما دېگەن ئىككى خىل. بىرسى چىشى، يەنە بىرسى نېمە؟ ئۇنى ئەركەك بولىدۇ، يەنە ئىككى چاڭلاشتۇرغان گەپ. ئاندىن كېيىن ئۇ خومىنىڭ ئۆزى ئوبدان بولىدىغان گەپ. مانا مۇشۇنىڭكى، ئاشۇنىڭكى ھېلىقى شۇ خومىدەك چىققان غورىسى دەيدۇ، ئەڭ باشتىكى غورا. غورىسىنىڭكى جۇپپىسى بار. ئۇ جۇپپىسى نېمە؟ قاچا. يەنى جۇپپا شۇ قاچا مۇنداق تۆپىدىكى پوستا. مانا پوستىنىڭكى ئۆزىدە نېمە قىلىقلىق؟ مۇشتاقچۇ قىلىقلىق. مۇشۇنىڭدىن سېھىرلەپتۇ، دېدى. دېگەندە دېدى ئۇ ئادەم، ئەينە ھۇ؟ قەيەردە ئۇ سېھىر ئۇنداق بولسا؟ دېدى. مانا، ھېلىقى چاچكەن، يەنە بىرسى تاغاقكەن، تاغاقنى چاچنى ئاپىرىپ بوغۇپ، ئاندىن كېيىن ئۇنى، خومىنىڭكى، ھېلىقى غورىلىرىنىڭكى، چېچەكنىڭكى نېمىسىنى ئەكىپ ئۇ يەردە قوشۇپ، بۇنى ئاپىرىپ ئىشلەپ، بىر ئىش قىلدى ئەمدى. شۇنى قىلىش ئارقىلىق مۇشتاقچۇ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەگە كېلىپ تاشلىۋېتىپتۇ؟ نەدە ئىكەن؟ دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، بىئرۇ زەرۋان. زەرۋان دېگەن ئادەم، زەرۋان دەپ ئاتىلىدىغان قۇدۇقتا ئىكەن. شۇنداق دېدى. ئەمدى زەرۋان دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا مەدىنەمنىڭكى مۇشۇ جەنۇب تەرىپىدە، بىر ئازراق، بىر سائەت ئىچىدىكىمۇ، يەنى بىر قانچە كىلومېتىر كېلىدىغان جاينىڭ ئىسمى يەردە بىر زەرۋان دەيدىغان بىر قۇدۇق باركەن، تاشلىۋاتقان. خەق ئىشلەتمەيدىغان، ئەمما سۇ بار. شۇنداق سېسىق. بۇ يەردە ئاشۇ مەسجىدى زىرار دېگەن گەپنىڭ ئۆزىنى، مەسجىدى زىرار دېگەن ئاشۇ مەسچىتنىڭ ئۆزى شۇ چاغدا مۇناپىقلار ئاشۇ يەرگە سېپتىكەن. ئاشۇ يەرگە. مانا ئاشۇ يەردە دەپتۇ. شۇڭا ئاشۇ يەردە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىدۇ. ئويغانغاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەردە، مانا ئائىشەڭ دەپ بەرگەن ئەھۋال شۇ. ئويغاندىما؟ ئويغانغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەردە مۇشۇنداق ئىش بولدى دەپ ئۆزىنىڭكى ئايەردە كۆرگەن، ئويغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئائىشە بۇ گەپنى دەپ بەردى. دېگەندىن كېيىن شۇڭا كەلدى دەيدۇ ئائىشە. شۇ قۇدۇقنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر قانچە كىشى بىلەن شۇ بىللە كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇ يەرگە باردى. بارغاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلدى؟ كەلدى. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئۇ يەرگە باردى، بارغاندىن كېيىن ئۇ يەردىكى ئۇ نەرسىنى ئالدى، ئېلىپ ئاندىن كېيىن ئۇ يەردە قاراپ باقسا، ھازىر دەپ بېرىدۇ. ئۇ يەردىكى قۇدۇقنىڭكى سۈيىنىڭكى ھەممىسى شۇنداق ئاشۇ، نېمىدەك ئاشۇ سۇپسېرىق ئاشۇنداق بىر نەرسە بولۇپ كەتكەن. بولۇپ كەتكەندىن كېيىن ئاپىرىپ ئۇنى تاپىدۇ. تاپقاندىن كېيىن ئۇنى يېشىپ، ئاندىن كېيىن ھەممىنى قىلسا، گويا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەدىنىنىڭ ئۆزىدىن بىر نەرسە ئاشۇ يېشىلغاندەك چارتاق يېشىلىپتىكەن. يەتتە خىل نەرسە چىگىپ، ئاشۇنداق باغلاپتىكەن. باغلىغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ دېدىكى، يا ئائىشە، گوياكى ئۇ زەرۋان دېگەن جاينىڭكى ھېلىقى قۇدۇقنىڭكى سۈيى ھىننا خېلىنىڭكى مانا ئېقىپ كەتكەن سۈيىگە ئوخشاشتۇ. يەنى خېلىنىڭكى ئۆزى بىر قەننا، قۇنا دېگەن گەپ، قەنى دېگەن گەپ، سۇ يىغىلىپ قالدى دېگەن گەپ. يەنى خېلىنىڭكى سۈيى يىغىلىپ قالغان بىر يەر بار. ئۇ نېمە دەيدۇ؟ قىنا دەيدۇ. قىنا، ھىننا دەيدۇ. ھىننا دېگەن خېلى. خېلىنىڭكى ئاشۇنىڭ سۈيى، قۇدۇقنىڭ سۈيى. بۇ خېلىنىڭكى سۈيى يىغىلىپ قالغان، ئاشۇ خېلىنىڭكى سۇپسېرىق بولغاندەك قاپقارا. ئاشۇنداق بولغاندەك سۇدەك ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ. دەيدۇ. ئەمدى بۇنداق بولۇپ كېتىشى يا ئۇزۇن مۇددەت، ئۇ يەردە ئۇزۇن مۇددەت تۇرغاندىن كېيىن ئۇ يەردە ھەر خىل نەرسە كىرىش ئارقىلىق ئاشۇنداق پاس قىلىپ كەتكەن گەپ. يەنە گوياكى مانا ئۇ قۇدۇقنىڭكى خومىسىنىڭكى بېشى شەيتانلارنىڭ بېشىدۇر دەيدۇ. ئەمدى شۇ خومىنىڭكى، شۇ قۇدۇقنىڭ ئەتراپىدا بىر خوما باركەن. شۇ خومىنىڭكى ئۆزى ئۇ دەرەخمۇ ئۆزگىرىپ، گويا ئۇ شۇنداق ھېلىقى سەت كۆرۈنسە ئۇ ئادەمنىڭكى نېمىسىگە، نەرسە كېرەك ھەممە ئادەم سەت كۆرۈلۈپ كېتىدۇ. سەت كۆرۈلۈپ كەتكەندىن كېيىن شۇ ئېتىبارەن پەيغەمبەر تەسىر بولۇۋاتىدۇ. ئۇ يەردىكى قۇدۇقنىڭكى ھېلىقى خومىنىڭكى دەرەخنىڭ بېشىمۇ شۇنداقمۇ چىرايلىق بولىدۇ ئەسلى. بۇ شەيتاننىڭكى باشلىرى. شەيتان دېگەن نېمە؟ شەيتان دېگەن ئەڭ پاسكىنا، ئەڭ ناچار، ئەڭ ئەسكى، ئەڭ سەت نەرسە. مانا بۇنى شۇنداق ئىپادىلەيدۇ ئەرەبلەر. ئىپادىلىگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇنداق تەسۋىرلەۋاتىدۇ. مۇشۇنداق. ئاشۇ خومىسى زادى مۇشۇنداق پاسكىنىپ كەتكەن گەپ. دەپ مۇشۇنداق دېدى دەيدۇ. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەپەلا ئەستەخرىجەھۇ. دېدىم مەن، يا رەسۇلاللا، ئايا پەس ئۇنى چىقارسىلىچۇ بولمامدۇ؟ دەپتۇ. يەنى ئۇ شۇ چىگىپ قويغان نەرسە قۇدۇقتىن چىقىرىپ، ئۇنى ئاپىرىپ يېشىپ، مانا مۇشتاقچۇ قىلسىلىچۇ بولمامدۇ؟ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى كىم قىلغانلىقىنى تېپىپ، ئاندىن كېيىن مانا دەيدۇ. قىلسا بولمامدۇ؟ قىلىپ، ئاندىن كېيىن بۇنى چىقىرىپ، ئۇنى ئاشكارا ئادەم تېپىپ، ھۆججەت قىلىپ، ئاندىن كېيىن لەبىدنى تۇتۇپ ئاپىرىپ، بۇنى ئۆلتۈرسە بولمامدۇ دەيدۇ. باشقا رىۋايەتتە بار. مۇشۇنداق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا ساقىيىپ قالغاندىن كېيىن، ساقىيىپ قالدى، ساقايغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىچىرىپ ئەكىرىپ، ئۇنى ئۇنداقچۇ قىلمايدۇ. چۈنكى بۇ ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭكى مۇھەممەد ئۆزىنىڭكى ئەگەشكەن ئادەملەرنى ئۆلتۈرىدىكەن دەيدىغان مۇشۇنداق خاتا بىر ئىشچۇ بار. بۇنىڭ ئۈچۈن ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ. بۇ ئىشنىچۇ ئۇنى قىلمايدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مېنى ساقايتتۇردى، مېنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئاپىيەتچۇ قىلدى. ساقايتتى مېنى. ئۇنداق بولغاندىكىن كېرەك كۆردۈم مەن شۇكى، يەنە ئۇنى چىقىرىپ ئۇنداق قىلماس سەۋەب دەيدۇ. جەزمەن مەن كېرەك كۆردۈم شۇكى قوزغىغايمەن، ئىنسانلارغا شۇ نەرسىنىڭ ئۆزىدە بىر يامانلىقنى قوزغاپ قويغايمەن. يەنى ئىنسانلارغا كىم؟ مۇناپىقلارغا. مۇناپىقلارنىڭ ئۆزى، ئەگەر مەن ئۇنى چىقىرىپ قويسام، چىقارغاندىن كېيىن بۇ مۇناپىقتىن ئىبارەت بولغان بۇ ئەسكى ئادەملەر بۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن بۇنى ئۆگىنىپ، شۇنىڭ بىلەن يامانلىقنىڭ ئۆزىنى مۇسۇلمانلارغا قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش شۇ بولۇپ قالامدىكى دەپ، مەن ئۇنى چىقارماي، شۇ يەرگە ئاپىرىپ، ئۇنى كۆمۈپ، ئۇنى پارچىلاپ، يوق قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىۋەتتىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۇ قۇدۇقنىڭ ئۆزىنى بۇيرۇدى، ئۇندىن كېيىن ئۇ قۇدۇقنى كۆمۈۋەتتى دەيدۇ. كۆمدۈرۈۋەتتى دەيدۇ. ئەگەر كۆمدۈرمەي ئەچىققان بولسا، ياخشىلىرى، مانا دۇنيانىڭ ئىچىدە ھېچقانداق ۋاقىتتا ياخشى ئادەم بۇنداق ئىشنى چۈ قىلمايدۇ. مانا مۇسۇلمان يا مۇئمىن مۇسۇلمانلىقىغا غەيرىي بولغان يامان ئەسكى ئادەمنىڭ ئۆزى پۈتۈن ياخشى ئەسكى ئىشىنى ھەممىنى قىلىدۇ. قىلغاندىكىن شۇڭا ئۇلارنىڭ ئىشى قانداق بولدى؟ مۇسۇلمانلار ئاشتاق تۇرسىمۇ، ئاللا تائالا رەھمەت قىلىپ، مانا تارىختا بۇيان نەچچە قېتىم ھاكىمىيەت بېرىپ، ناھايىتى گۈللىنىپ، پۈتۈن دۇنيانى باشقۇرىدىغان بولدى. لېكىن كېيىنكى دەۋرىمىزدە مۇسۇلمانلارنىڭكى نېمىسى بۇنىڭدىن پايدىلىنىپ، بۇ ھېلىقى كاپىرنىڭ ئۆزى يامان بولدى ياكى دېمىگەندىن كېيىن، ھەر خىل ئىشلارنى قىلىش ئارقىلىق ئۇنىڭدا غۇرۇر يوق، ئۇنىڭدا ۋىجدان يوق، ما ئەر، ما مېنىڭ ئايالىمكەن دەيدىغان يوق، قىزىمكەن دەيدىغان، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن قانداق بولسا ئۇنىڭ ئۈچۈن قىلىۋېرىدىغان گەپ. مەسىلەن، خىتاي. مۇشۇنداق بولىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە كاپىرنىڭ ئۆزى مۇشۇنداق بولغاندىكىن، مۇناپىق مۇشۇنداق بولغاندىكىن، مەن بۇنى چىقىرىپ قالسام، مۇناپىق ئەسكى ئادەم بۇنى ئۆگىنىپ قېلىپ، ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا مۇتتەقىلارغا زەرەر يەتكۈزۈپ، مەن مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش بولۇپ قالدى، مەن بۇنى ئوقۇپ، بۇنى سەت كۆرۈپ، شۇڭا بۇنى ئاچتىم دەپ كۆمدۈرۈۋەتتىم بۇنى. ھەممىنى پارچىلاپ. دەپ مۇشۇنداق دېدى. مانا دەگەشتى، بۇ، مانا ئەگەشتى بۇ ئىسا ئىبنى يۇنۇسقا. ئەبۇ ئۇسامە، ئەبۇ زەمرە ئىبنى ئىبن ئەبى زىناد دېگەن ئادەملەر ھىشامدىن شۇ ئەگەشتى. ۋە دېدى لەيس ئىبن ئۇيەينە ھىشامدىن فى مۇشتىن ۋە مۇشاتىن دەپتۇ. يۇقىرىقى رىۋايەتكە ئوخشاش. دېيىلىدۇ، مۇشاتەت دېگەن نېمە؟ دېسە، ئىمام بۇخارىي دەيدۇ. مۇشاتەت دېگەن چاچتىن چىقىدىغان نەرسە قاچانكى تارالسا. مۇشاتەت دېگەن، ئەمدى چاچتىن چىقىدىغان نەرسە مۇشاتەت بولدى. مۇشاتەت دېگەن يەنە بىرسى مەنىنىڭ ئۆزى، ما يىپەك، نېمە ئۇ نېمە، كەتەن. كەتەن بار، يەنى كەندىرنىڭكى نېمىسى ئۇ؟ يىپى. شۇ يىپىنىڭكى نېمىلىرى بار؟ ئۇششاق ھېلىقى. ئۇنى يىپ ھالەتكە ئەكەلمىگەن ۋاقىتتىكى ناھايىتى نېپىز نېمىلىرى بار؟ قوزاقلىرى. شۇ نەرسىگە نېمە دەيدۇ ئۇنى؟ مۇشات دەپ مۇشتاقچۇ دەيدۇ. كەندىرنىڭكى، ئاشۇ ھېلىقى كەندىرنىڭكى نېمىسى كەتەن دېگەن، ئاشۇ كەندىرنىڭكى نېمىسى چىققان ھېلىقى رەخت بارغۇ، نېمە بارغۇ ئەمدى. شۇ كەندىرنىڭكى پوستىنىڭكى ئۆزىدىن چىققان ئانداق يىپتەك نېمىسى بار. مۇنداق چىققاندىن كېيىن يىپتەك نېمە قىلىدىغان. شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇشاتچۇ دەيدۇ. يەنى ئۇ لەبىد ئىبن ئەسەم دېگەن كاپىر، مۇناپىق، بۇ يەھۇدىي. يەھۇدىي بولۇپ، شۇ يەھۇدىينىڭ ئۆزى مۇشۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سېھىرگەرلىكچۇ قىلغان دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بۇ سېھىرنىڭكى ئۆزىدىن، شۇ ۋاقىت ئۆزىدىكى يەھۇدىيلارنىڭكى ئاشۇنداق دۈشمەنلىك قىلىشنىڭ ئۆزىدىن بۇنىڭ ئۈچۈن قۇتۇلالمىغان. كېيىن ئاندىن كېيىن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەنە ئاللا تائالا سورىغان نەرسىلەرنى ئۆزى ماڭا بەردى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاندىن كېيىن قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق بىلەن قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس چۈشۈردى. چۈشۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى ئوقۇغاندا گويا بەدىنىدە بىر نەرسە چاس قىلىپ ئاشتاق نېمە قىلغاندەك، ھەر بىر قېتىم ئوقۇسا يەتتە قاتار چىگىپ مۇشتاق قىپتىكەن. ھەر قېتىم ئوقۇغان ۋاقتى يەتتە قېتىم ئاندىن كېيىن بەدەننىڭ ھەممىسى راھەت ھالەتكە چۈشۈپ كەلگەن. شۇڭا بۇ قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسنىڭكى، مانا بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى مەنپەئەتى بەك جىق. شۇ ھەر قانداق بىر ئادەمنى كېسەل بولۇپ قالامدۇ، كۆز تېگىپ كەتتى دەيدۇ، ياكى بولمايدۇ سېھىر قىپتۇ دەيدۇ، ياكى ئۇ بۇ ئىش بولدى دەيدۇ. بۇ قۇل ئەئۇزۇ بىلەن قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس بۇ ئاجايىپ پايدا قىلىدۇ. شۇنىڭدىن ئۆتە نېمىمۇچۇ يوق. ئۇنىڭدىن باشقا سۈرە پاتىھە، ئايەتەل كۇرسى ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن يەنە باشقا نېمىلەر بار، سۆزلىرىچۇ بار. دۇئالىرى بار. ئەئۇزۇ بىكەلىماتىللاھىت تاممەتى دېگەنلىدەك، بىسمىللا لا يەدۇررۇ دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، دۇئالىرىچۇ بار. مانا مۇشۇنى ئوقۇش ئارقىلىق بالا-ۋاقىلىرىمىز ۋە ئۆزىمىزگە مۇشۇنداق مۇداپىئە قىلساقچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەمىشە مۇشۇنداق ئوخشايمەن دەپ داۋاملىق مۇشۇنداق بولۇۋەرگەنچە ئادەمنى شۇنداق ئويلىغانچە ئاشۇنداق بولۇپ قالغان گەپ. ئاشۇنداق بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىش بولمايدۇ دەپ، ئەگەر بولۇپ قالغان ۋاقتىدا مۇشۇنىڭكى ئامالىنى مۇشۇنداقچۇ قىلساق بولىدۇ. بۇنىڭكى ئەمدى بۇنىڭدا مانچە قاتا ئوقۇدى، يا ئانچە قاتا ئوقۇدى دېگىنى يوق. بىزنىڭكى نېمىمىز بويىچە شۇ، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئۆزىنىڭكى ئوقۇغان قەدەر ئوقۇسىچۇ بولىدۇ. ئوقۇسىچۇ بولىدۇ. بابۇن ئەششىركۇ ۋەسسىھرۇ مىنەل مۇبىقاتى. بۇ بىر بابتۇر. شىرك ۋە سېھىرگەرلىك مانا ئىنساننى ھالاك قىلىدىغان ئىشلارنىڭ قاتارىدىندۇر دەيدۇ ئەمدى. مۇبىقات. مۇبىقات دېگەن ئەۋبەقە يۇبىقۇ ئىباقەن، ۋەبەقە يەبىقۇ ۋەبقەن دەيدۇ. يەنى ھالاك قىلدى، ھالاك بولدى دېگەن نېمىدە مەنىدە. ئاندىن ئاندىكىن مانا بۇ بابتا مانا ئىنساننى، بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىنى ھالاك قىلىپ، ئىسلام دىنىدىن چىقىرىپ، دوزاخقا تاشلىۋاتىدىغان نەرسىلەرنىڭ ئۆزى نېمە؟ شىرك. يەنە بىرسى نېمە؟ جادۇگەرلىك. مۇشتاقچۇ قارا كىتاب، مۇشتاق بىر ئىشنىچۇ قىلىش. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ساقلىنىڭلار مۇبىقاتتىن. يەنى بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى دىنىدىن چىقىرىۋاتىدىغان، ئۇ چىقىرىپ شۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەمنى يوق قىلىدىغان، دوزاخقا ئەكىرىدىغان مۇشۇنداق نەرسىچۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن نېمە قىلىڭلار، ئۇنىڭدىن ساقلىنىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى بىرىنچىسى ئاللاغا شېرىك كەلتۈرۈش. مانا ئاللاغا شېرىك كەلتۈرۈش، ئاللانىڭ زاتىغا ياكى سىپاتىغا يا قىلىقنىڭكى ئۆزىگە، ئىككىنچى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، مەخلۇقنىڭ ئۆزىنى قانداق نەرسە كېرەك بولسۇن، ئۇنى ئورتاق قىلىپ، ئېتىقاد قىلىپ، شۇنداق قىلدى دەپ، ئاشتاق قىلدىكەن، بۇ شىرك بولىدۇ. نېمە بولىدۇ بۇ؟ شىركچۇ بولىدۇ. شىرك بولۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى دىندىنچۇ چىقىپ كېتىدۇ. دىندىنچۇ چىقىپ كېتىدۇ. ئۈچىنچىسى سېھىر، جادۇگەرلىك. مۇشۇ جادۇگەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ بىر ئادەمنىڭ ئۆزى، بۇنى ئىسلام دىنىمىز ھارام دېدى، مۇشۇنداق قىلماڭ دېدى دېگەننى ئۇقۇپ تۇرۇپ، بۇنى ھالال ساناپ قالغان بولسا، بۇ دەرھال بۇ دىندىن نېمە قىلىپ كېتىدىغان گەپ، چىقىپ كېتىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق چۈشىدۇ. ئەسلى بۇ ھەدىس، مانا، نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە، ئىجتىنابۇ سەبئىل مۇبىقات، يەنى يەتتە ھالاك قىلىدىغان نەرسىچۇ بار، بۇنى ساقلىنىڭلار دېگەن ھەدىسى بار. مانا قىسقا، ئىككىلا رىۋايەت رىۋايەت قىلدى ئىمام بۇخارىي. قالغان يەردە بەشىنچى رىۋايەت قىلىدۇ. ئىمام بۇخارىي مانا يەرگە مۇھىم بولغىنى شىرك بىلەن جادۇگەرلىك بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇ ئېغىر دەرىجە گۇناھ بولغان جادۇگەرنىڭ ئۆزى شېئىردىن كېيىن قېلىپ قالسا، ئۇنىڭ ئۈچۈن ئىمام بۇخارىي مانا ئىككىسى شۇ يەردىكى شۇ كەلتۈرگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىتا ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى مانا شىرك ئىشلارنى قىلىپ قالىدىكەن ياكى بولمايدۇ جادۇگەرلىك ئىشنى قىلىپ قالسا، بۇنىڭكى ئاقىۋىتى ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. بەكمۇ نېمە ئۇ؟ خاتاچۇ بولىدۇ ئەمدى. خەتەر بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.